بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تيدا ناد بدين سلام يا الله كل الله بسنك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لما أنا أصحاب تيدا ملك سدود التوكتب ناد بدين سلام يا عوا عوا حلقة يا والله يكون عوا فيسبوك دم الله يكون سبدين وحق تي في الله بدن دون إن شاء الله تعالى aad badin salaam ya asxaabteeda meeqsa dunida joogta dhamaantiin ba maano wacno wanaagsan habeen wacno wanaagsan salaan madaxnimada baan dhamaantiin badin ku salaamay inta asxaabteeda jecel anaan jecelahay aan wax walba isweydiinaan kala qaadanay tabarucaadki khayriga ahaa wax badan geystay in cid walba uu gurmaday ilaa imkana u diray lacagii meelii loogu talagalay insha Allah ta'ala aad badin ku mahadcelinaya dhamaantiin ba ilaahay waxa ka baraya subxaanahu wa ta'ala qof walba oo walaalkaya ama walaashaya oo soo diray tabarucaadki inuu ilaahay subxaanahu wa ta'ala meeshu ka soo saaro wax khayr qaba وعول في عن أرساقط فربنا إله سبحانه وتعالى ووردو هذا بعه وحن قال لنا ضاخة أو حنش على أصحاب تي دبرينا عن كلام هذا وحن على هذا كلمة ضاخة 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 ضد كي وريري يجور كن ضد كي وريري يتشعل كن دالن يقف البقف كل ضل الله عيسى قد دالن يو وحن مكبريها إن ضد كأنه هنا البحين بين مودي إنه ولي البحين هبلها صوماليات كي إن أنتي جور تتقف مسلم أو إله سبحانه وتعالى شهادة لا إله إلا محمد رسول الله een higaadis keedii batay iyo cilcilis keedii batay ay taasina tahay ilbaxnimada inaga kanaga baqadeen Soomaalinahay een waxaan anuu idin sheegay markasta idin sheegay anuu Amal Kayse war Ilaahay baa ku abuurtay Ilaahay baa nafta ka qaaday war Ilaahay baa kugu abuuray doox adigu aad leedahay hooyadaadii ku dhashay baa dooxaaga ka cilin kale iyo aabaha ku dhalay maacada bini aadam yaro dusha ka arkay ama meelaha ka arkay ama warbaahinta kugu arkay ku yigaadinay habeenii maalin war hablaha daay war hablaha daay oo hablaha daay oo hablo idinku hablaha daay oo waxaad jeceshay hadii aad u aad sameyn kaleen qofkii sameyn kale u daa dooxiis ha ciyaareen arintaas maanta ka hadlaya aad baad in salaamay dhamaantiinba naftu marba baxdaa ilaahayna waa kaligiis aduguna marba lagu abuuray mar labaad laguma abuuray hadaa dhimatidna khalas ma soo noqonaysid marka bini aadamku hub leeyahay qof walba wuxuu leeyahay wuxuu sameeyo naftiisa la jecel yahay isagoo qalad sameeyeen laakiin waxaan u sheegay gabdhaha Soomaaliyeed iyo wiilasha Soomaaliyeedba qof walba dooxaaga iyo dareenkaaga adigu kugu jira aad jeceshay shakhsinimadaada ku jira kartidaada ku jira idna hawjoojin Soomaali ma aamusayso anigu horaan idin sheegay ciida ciida markay uu gashaan u bala dhargaya dim qofkii la soo hadal qaadanay kabihiis la gashtay leerada marxuumka ciida lagu aaso marka dooxayn maanta ka hadlayna bini aadamku dooxii soo yaqaana anigu waxa laga yaabaa caawa inaan canab ka jeclaan laga yaabaa qof inuu canab ka jeclaan tufaax jecel yahay laga yaabaa anigu maanta inaan jeclahay inaan saan doono u hadlo ana isku kalsoon oo kalsooni buuxda isu haya oo cidna ka baqan cidna ka yibeysan ama noqoto tv ama noqoto facebook live noqoto waxaan isu haystaa وقف شخصيتي وبوحين كلامك وكرسوني بوحدة نفتي سوهرة لكن قف كدي كرسوني نفتي سلجدلو ونقد قف ضعيف وقف نوتشو وقف هذا الأم خلو والله أو بالله أو الله نية ده تكلم معناه سو مسكح ده تكلم معناه سو عقل جل جدي ليه قف كأن عقل جل جدي لأن وقت وجود درن يمسكح ده بين آدم كهذا هذا الوقت وطورة النفس يمر بقف سو بركيس أنت مال سو قاتل رجله هي جادي وحيابه إنك مجتمعين سو مالية تخربي أباهن إن لو فهم قال يا قرآن يفهم marka dadkan soomaalida anigu waxaan ku tilmaami karaa dad xanuunsan iyo qaba xanuunka leh autism ka caruurteeda ku dhaca la caayilaada autism bay qabaan laakiin wallahi inaka qabna dadka weyn baa xitaa qabna laakiin isma ogeyn isma aanu baarin marka aad baad in salaamay dhamaantiin baanu aad iyo aad idin jecel hablaha markay guursadaan rag ajaaniba ama dad muslima oo ilaah wareedda rasuulkii calayhi salaatu wasalaam bal diintayda ka soo galaya bal dad wax ma fahmaysaan in dadkii fahamsiin lahaa ana ma maqlaysaan qofku markuu qof muslima guurso laa ilaaha illallah maxamed rasuulullah ku ashahaada What's the problem? ما واحد يقول لي آخر واحد كل قال ابن عمك ابن خالك ما كل قال لي قبرك وكاق قبرنا يا عذاب القبر كاق قبرنا يا ما شهادة شرف كوسيني يعني كوسيني يعني آخر كوسيني يوم قف كهدو مسلم هاي أي قبر دقور ستو أنت حرام تي سمين الله هاي دوخ بعيار دوخ هذا وداي What's the problem في دوخ دوخ هدو بنا مقصب بقى إن لو قط طلع أنا قام قف ورا الكل قط طلع قف إسكم ما ها قصب It's not قصب لقيا بقف كاسون نينك كودي دوحة أمينك كودي دوحة afdheer la ugu diida yani qofku waa doox wuxuu jecel yahay qofku dooxiisu raaci kara ilaahay subxaanahu wa ta'ala bin aadam kan isaga abuuray hadii uu kamadow yahay hadduu mid cad yahay hadduu mid buuran yahay hadduu mid ilaa yahay ilaahay baa abuuray ku abuuray maxay tahay abuurta ilaahay lama soo lama farageliyo daada noqotay daadu door weyn bay ciyaartaa ragga 70 jirka oo ku hablaha 20 jirka guursaday 70 years old bay guursaday iyo kordhac iyo kufayo tufay aanu ibraahin dhaal lagu shubay dhagay muraad la xidhinyo wax walba ayna rafaadsiin bay inay 70 jirka guursaday markay qabtan wadankii naqaskay ku dhajiyaan ma hadasho waa caadi waa calaf fitraada ma diilaha ba qoray
inan waxa arkaysan gabadh guursatay nin weyn oo yara weyn خلاص إنك وين بيجور ستة ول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  مش مع مش واحد وضخ هاد بعدين صامع يقول لي واحد يقول لي ترتخذ كندي لماني برامجك حلو سودو السلام عليكم لمانتين أمل والله السلام يا دينا هاد بعدين سلام يا لمانتين هي طبعا أنت برنامجك هو برنامج في عن لأن حق الدين تأيي حوالنا ويريا نعم والله الورنتها رسولك عليه الصلاة والسلام أيه صلوا على الرسول عليك عليه الصلاة والسلام هي محول رسولك عليه الصلاة والسلام عليه الصلاة والسلام قفوا حلو قرص المال المال حسب نسب دين أمالي يا سلام المال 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 والله عكته الجمال وقروح ده نسبك ونسبك أي كسر شيء دو أي كسر شيء دينك وصوم على وده نسب يعني واحد نسب يعني مبتري يا يا دينتي يا الدين صح قفك هذول انت يا قانو وحكروك ها قلينا الدعر ينا الدعر ما جرتو هاي حاوض ما كان طمع عن قفك وكقلي كرا قبل قبل العقلة نين كنا ناكتو وكقل ناكتو نكقلي كرتا نين العقلة صح إبا كان ما جرتو لكن مشكلة ده وحا جرتو حويا دتكي نيبا قوركي سيدي هبله أيو إريان يعني أجانب كوا أركيين أنا واحد آمن سنة في تمانتا هدي حتى لسكو بلا بيا الصومالية دحديدة قبائل باكرتين لسكو قرسل قبائل كاسو كانوا لسكو أقلال لسكو قرسلو انت ما عدان كلا قارنبا قبائل كو حتيرا لده قبوك كلا أمالي ودان كان أمالي شوكتا إنجريس باكوكتا عدان كما دارت واحد لده قبوك ولا فوقيا ايوه وانا تقارا من غانا ما يقع ورو عدد كان حاوي وحالي عدد كان وحلو شيئا يا أمينو كردان لعلينا دان ونان وغريان كردان شي صومالي لإرادا دغهاني لهي نسي سبحانه وتعالى انه وحكم قلام بدك لسي وحنا كو قاتل لكنه دغيه نرمو بك ضلولان ضلولكينا بس كضلول وا وحو لوو شوي لوو حق دمك دادني وا marka taas wa la sheeg sheegay waxa la yiri wax la yiraado wan ka saraya wan ka hoosaya nasab leeg nasabkaaga caynkaas nasabkaaga caynka ma jiro ayad sheegayso ilaahay subhanahu wa ta'ala quraankiisa ku daliliyay ma jirto amr rasuulka nisu bana alayhi salatu wa salaam ku sheegay laakiin ilaahay rasuulku wuxuu inama almu'minuna ukhuwa hanu dadku wada walaalo taha إن أكرمكم عند الله أتقاكم إن أكرمكم عند الله أتقاكم نعم مركا ما جل كنا إلهي وحوس ما إن تقطع عارفنا طبعا مركا محاك ها مركا أشياء كذا يمكن واحد زوج جلس إنك تيك كلام تقول هرت الضاخ يبقى جلين بال خرطة وصو قادنا وحيابها تصارها يا رير يدك الصومال لا كذا عند عين كلا يديك ولا جرنا يان يعني. يمكن واحد القبيل كلا ذا جبوي أنا هرت ولي جاي شاكي شاهد كم قلب ما لا آمن سن وحبا صداسي وحبا عين كاسيو وحبا لانتو دارتي وحبا لانتو قابنتي وحبا عين كنا ولي جاي ما مقلبانو ما هو مقلبة حاول هذا بقى إمك اللي بعتدى ترتين كقبيل كاسو كلا لما دو إمك هذه ما أنت إنن وشعلاضو إنن قبائل كا كلا ولا لا إمك ما جوسني سيد عدان كي نوى لردون يا إمك هذه ما أنت إنن عدان أو مريك كنا وإما دو إنن توسك جوسني عم بنن عدان أو بريتشا بل كون قفي كلا صومالي قال ودن كي لدجناية مسلم كلا الصومالي كل هاد اللي هنا هاد الجديد ماني أنا شيء كذا نعجيب هين شيء كذا نعجيب ودبل عجيب ودافت عجيب ويبقى دافت عجيب لأن إنك واحد إنك عرر إن هرت أنا والله العظيم بانكو دارتي كتاب إلهي هرت أنا والدواء بتقرن إنسان ما باق أنا ورت قبيل قائل وحام ما باق أنا ويان وحام كل شيء وضم عربي دم كوكرة كبرت أنت أكو صلي كذا هكنا كوكرة مركا أنا ورت قب مشاكل ورت قبائل I don't know قبائل يترابس أنا وحنا قلنا إنما المؤمنون أخوة تدخلنا وضو ولا عرو كفاش احنا لك قروح دبضان لنا لا يسوك يعني يسقرسان يسعجبيان بالله سبحانه وتعالى وطرقلا وقمو تلقلين ما انت انو كاس نصب كن لكن انك ادتك ان انت حم قران يسوى حاس ايك وطالة كل مرك قبر جيراي لبضا متر قران لما هو يديني من قبيلتك لما اراني من نسبك ما هو ربك ما هو دينك والله سؤالها يرك ما بيحكي كلام بد محابة تاك يعني ما كانت اسمي بيجي لكي يكو قاموس كي قليين يا ماشي كو قرين قفك منقابك منقابك انا علمي قال هين والله ضد انا علمي ولا عقل هين باكرا ودي مرة واحدة قيسنا حنا مقلنا كواسيك وطالع لكن مشكلة دو حوان هادا ما انت الدوخة ينكو هاد لينا كلمة الدوخة انكو تي دوخة ولي انو دادي عين حقين حلوة انكو هاد لينا تناد ليه داد صوه هاد القادات وقت الدد ببدد كنو يسان اف كورس وي يسان وان مقلع وان اركب دادك كف عشا حن حنا ما هجرت قبائل يريرو كل أمل باجرت أفر بضن ده هورت الكلمة دان قبائل يرير باجرت قبائل وين باجرت أنا وين أم سنين با دادك منو اسكوا بقبيلة هين باو كلا محابة وين محالة وين ومحاير حاوي يا وين ويا ير يا كل شيء يا كل شيء طبان سنو يا كل شيء طبان بلود يا كل شيء لبية طبان بلود يا كل شيء لبا بلود صالغ موضع لان كل جان سقال وسقال كمين أولا تسعة سمنهين marka waxan la wuu gaabay waxan ugu la wuu dheeri bartash mada xaawi aan ku waydiin barkajoo da waxan imi
كنت ما جرتون تو معناته عليكم السلام ورحمه الله وبركاته ولا دير يا قف كنوا قابلني انا مو قرنيا به واد مقش لكن واد مقش سوما واد مقش واد مقش واد مقش واد مقش سوما الله دير يلا نقابض مقش واحد دير واحد انا مر لك والله وحيالهم كيابي كم انت مره مقلي لو اني نو سوماليا سكول سكورني انا لا دير اتاد لا نقابض مركي ليهين كلمه داس وحن ملين كرسوني خير والله العظيم كهرت كل دغمي أمو حن اللاندير أمو حن اللانقابارة وح الله وح اللاندير هذا وح اللانقابلة هذا مترى الدين كان هرت قاموس كوكوري بو كوكوري ما قرنا عليه بو قال وحري غير ما قرنا عليه لقي يا با إنا نكل اللي هكذا ما هي اللي هكذا وكل عادات وتقاليدنا وقال أول بيض ضل بنو حلا عادات وتقاليد قفل بعادي تقاليد ولاده وقصب كم فردين نقطة هذين نقطة وقوي وشر عادات وتقاليد إن كوكلا دوينها أما اللي هكذا إن كوكلا دوينها لكن أنا ما أرق وح لاندير لا يرادو يوح هذا اللانجاب تاركن كدينه أنا أصلا نقول تي هذا بدوخان ودوخان كهذا تاجب ويا ولا هذا بقول بار تي في ولا قص أو كسر ده برامج ما كسر ده ضاد أشيبه سومالي كابل أما سومالي تشانل إن محيط أنت بتضد ونكر وح كهذا لين مسكح قف كيلة يا عقل قف كيلة يا أقوم قف كيلة يا جرشة وحلي خرت النورشان إن كلنا لهم سأقول لهم تبي كتاب كيلة سبحانه وتعالى كطالع waxay ugu waana ku tafsiir kale ku taala ahadiis ku taala wax walba ahadiis buu ku soo degay rasuulkeena subana naxariis korkiisa haate oo inaka hadayno dadka cilmiga ama aqoonta la wax akhriya garanaya in ka dhaadhe horta ka aan waxba qaranayn isaga ee waxba garanayn booba isaga waa marfuuc qalam iyo ka majnuun ka labadaba aniga hor u sheegay kaas maba lahaba isagu de wax la ilaado lagu canaantaba maba lahaba isagu aan maba lahaba kus maba garanay wixii booba babyga dhashay kala iska weynaad wax baran waa ummi qofka laada ummiga ma garanaysa ummiga laga ma dhaadhicin kala wax way wax mu dhigan muuna baran laakiin dadka iskuula u gala waxba inay bartaan ay ogaadaan ee taariikhdi bartaan waliba taariikhdi rasuulka kaleey salaatu wasalaam iyo asxaabtoodii soo bartaan halkaas inuu kasoo aasaasay inuu kasoo dhalay inuu xawiye aadan bayna dhalay ma garatay laakiin duu dhaadhaa iyo waxan ma jiraan marka talin ka aanu ka hadlayno aanu leenahay maxay tooy dooxa dooxa qofku dooxiisa qofku raaci kala mu raaca aniga maanta sanka layga ma galgalin kala qof aanan doonayn la hadlo ama qof aanan jecla laguma qasbi karo wala hooyo wala aabo waa dooq aanu because qofkan adaa la noolaanaya hooyada ayaa baa lama noolaanayaan laakiin wixii lagu faray ee hooyada ayaa baa ka cusan hooyo waana waa waana waa isku leenahay iyo iyo walaaliye abtiya ee daba kugula taliyaan iyo habreerba laakiin markay noqoto mucaasharada bayt iyo mucaasharada zawj iyo noqoto kaanka guriga la soo galayo this is your choice adaa choice kan iska leh qofkan ma la noolaan karta weeyaan adam amalay anuu taas ma garanaysa كانت أمال وحيالة بضم ما كفاهمسان مثل أنه كلم مركة أمال سيدي قف متعلمين وقلا وحضرنا ضدكو أمال يقف وضب التكافو بقف لليهي تكافو أمال وحليهي مثل أنه قلا قف قف وإلهي مش كسو لوي نعم جان بلو كلا أمال يعني قبل ميمك مثل أنه قلا متعلمة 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 جامعية ذو هاي كوالفكيت أمال وأمال وأضكتين قوستون الآن جامعي هاي وبروبلم وين فاهمل كده ولا تلين كرا وايو امال مشاكل كاب بضانية لانو اسكو مستوى ما تاقنا امالي والله قرتي مشاكل كفرها بضان وحكينا وضدكم مركو مستوى قولو كرا سريان امالي مثل لو كلا نا غنية دا غنية دا غنية دا لعق هاي ستا مال هاي ستا نيب فقيرة مركو ستا امالي ديب وين باتي ماندا الله يعزك هرت عاو أفكي واحد كحد وحفر بضانة أنا لها سو قد أدوك بحاوي قلبه دقالك قات نعم المستوى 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 وارنت قف علم لي هدو قرص قف كعلم هوسية قول قول كاسم قول كاسم بمن ناحية أوبر برابا ما أوبر برابا آه نعم تكافر بنشين صح يعني اسم ضدك اسكميد ما اسكميل ما تاقنا نعم تلبادي حكتك تأمالي إنك تأمالي أهلا وسهلا حبيبتي ليلة تفضل يا بنكو سلامي أصحابتي تضبنا قرنا صغر الليلة الله يعطيك العافية آمنة دمانتين بوين سلامي ولا على السلام مدح تويو بقر تويو landeerayaal oo dhan baa wada tiina haye si wax shaqada naam bin aadamku intuu nool yahay nolosha weyn ku noqdaa mutafaail oo jiclaada nolosha way nolosha kuma soo maraysa mar labaad marka tatid khalas kabaha gaas la gashanay marxuun baad noqonaysa marka intaad nooshay noloshaada be proud for yourself ka ku noqdo proud laasim tii yani qofku isku isku ahaado ana aba jira baad kalma jirtaba maxaa ma ka keenay meesha ay sitaan maxaa keenay waxa keenay hada qofkaas iska dhaadhici isagu inuu qofkan kale ka qiimo yar yahay wuxuuna kala qay tacliinta waa runo tacliinta horta door weyn ba ciyaarta oo iyada dad mustawa tacliinta qofku iyo qof aan waxba baranay taas isku mid ma ismana fahmayno anigu qodob ma jecel qof aan waxba aan fahamsanaynaan wax ka dhaadhiciyo way waabude intuu leeyahay maxay waxan yihiin anigana waxan marayay grade salaad maraya maba gaarsiin kala aqoontaydi in wax iga hooseeya inaan dib u sii dhacmo weeyaan
ma gaarsiin karo ma gaarsiin karo I can't marka waxaan qof keenay tan ka boodo ana caan aan wax ku oran aan qof mustawaagaaga raadsado mustawaagaaga amaal xitaa biada biada ku soo kortay Allah yiselmak xilka biada ku soo koray environment ku soo kortay environment aan ku soo koray guul buu burburiya sax warum naam qof walba waxa ku fiican ku fiican environment qofka kale ku soo koray midna for example qofki doonaya telefoonka kale wiiga soo qayb qaadan kale imka baa la oran xawa telefoonka blogaraysay mid kale ku hadlaysa kana waa ka yeelan ku soo qoray live ka welcome wax soo hadli kartaan ka wiiga soo qayb qaadan kartaan hadhu xawa yaa lagu soo qorqor hoos ka baxad ka baxad qofki doonaya tala ku kordhinaya barnaamijka ama iga la qayb qaadanay waa u furay khadka labaad ee kan ku soo qoray facebook ay xibti fur whatsapp ka amaalay midna kale tawaabki xitaa qofka environment ku soo koray iyey environment tan qofka kala soo koray waa very important sax hada maanta midna kale aanu waxaan ahay gabad ku soo dhalatay arab marka dambana wadankana u soo noqday runta ilaahay baa jecel nin wadankani amaal ku dhashay oo inta ku soo leekaday waa difficult in isfahamno wow waxa dadan uu aaminsan yahay anama aaminsani waxyaalo badan bay isugu free u arkay aan wali ma arag waxa waxyaalo free u arkay ama waxaad adigu caayida u taqaanay isaga amalkiisa tahay ama iyada amalkeeda tahay waxaana mushkilad bay leedahay amal naam sax taana amal waxa weeye environment iga labada qof waa in aad iyo aad u eegan talo qof alaykum assalaam wa rahmatullahi wa barakatuh aad badin soo dhaweynay walaalayaal barakallahu fiikum ashaabi fillah أصحاب الصدقات كأدعى وصو قال إيه وناكسنا إيه وحبيحي إيه ماشا كسو صارتين وح والله العظيم إلهي ما المذود ما تصو إن بضنا النوراد إن شاء الله وتكون هيدين لهو هيا أما نيتل بادي فكتو وإن قفك ننكي ناك تسكورس قبر دسكورس ننكي يو قبر دسكورس يو إن أمال حتى فكر كا اسكسو دوالا ثقافة دي مسكح دي يعني سيدة أشياء كيسان كران ضد إسلا تشان قادي كران نقلان نمبر وان نعم أدرواز أمال يقفكني هدو يمكي قبر دن عقل بضطي حاوي حاوي كوتش الخطك كوتش الخطك هلو السلام عليكم السلام عليكم أمال كيسي أد بانكو سلامي ولالكي معين قادي صومالي دقل هذا ليس صومها والله ما سنتي والله شو عندي انا؟ ادي ادمكو في عنا ورالك يا قالي مقعا ورا الخير الله كسي ماني وانا اكسن هبين وانا اكسن عبد الفتاح وناظرك معانا انك صادقوتي واتساب سمي ويقول بلان ان انا سنين تسمي واتساب والتليفون كرو سب سوي بسوي ان شاء الله عبد الفتاح ادمكو سلوين يا ولا هرتا كور المقالة دي هرقسي عرضا كلها aad buu fiican tahay hargeysan ma ku jirna wallahi wallahi tuu degan laban iyo horwada jira ma sha Allah ila horow gali doona ilaahay baraka hadii ziyada naam gal walaal maxaad abd fatah xarunta ka qabta doof barnaamij shacab ka doox dad barnaamij shacab ugu magac dirtay doox hada ciil bay haya doox iyo dad badan ka lumay aad iyo amani aad iyo walaal wadan ma sha Allah Allah yaa waxaan leeyahay qofku hayraadaan baa weynaado labada qof haday isku qancaan naam inis kursadan baan aaminsanahay waayo badan aragga Soomaaliyeed iyo rag waaweyn ee sagaash tan jiray gabadhii kursadan naam markaas waxa jiray oo gabadhii yaraa maanta way dayacay yihiin ragii Saudi ah meel aan tii maraysan markaas di chaan isku ninkii weyn ku xiyo waa wax aad iyo aad u fiican walaal teeda kan waxa uu dawaa kursada Soomaalida amaan ee badankiisu in yahay kursanaysiya ah oo ka gooy Cabdi Fatax ah aw hadan hayn la telefoon wallahi ki gurugan isla waa la hagaajiyeen mudaymka ilo ku dhacday jimci la hagaajiyeen maanta waa ka ir buu sheegay anaba Cabdi Fatax dub wallahi ugu cilay bal xaan telefoon saqad gurugan ku day kale lambarka gali kale hooyo khair la ku siiyay okay hawe wad haye maxaa tola in Cabdi Fatax oo aad baan salaamay laakiin fikir ku kashakeeni aan ma aaminsanin tota picture there haha صح وخي يري هبلي ودياني يدو نينكاي وينه غورسدان ني رغا واوين حتى امالي ايجكو ايجكو فيري امبورطانت وياني امالي ستتشرا يا قبل لا تتشرا سيسكو فاهم يا ولاد وارن واد حاوي واد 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 بروح كنت عبد الفتاح هرجسه توصل دراعي صحي انك وقعت كانيسا ان انت واحد اعلانيسا وحيالها عصوب ان يفيقيو كودا وحا نغدا خرشك نغدا كان مشاكل كو ايمان هي سغل افتركيسو ايج كو فيري امبورطانت ويا ان ددكو اسكو سو دوانا ايج كو فيري امبورطانت ان نينكو غورسن غبد اد اوغير اما نا غبدو نينا ني غورسنين اد اوغوي ان اسكو سو دوانان ولي بنا وحا فيان ولي بنا وحا جيعل هي غوركا شباب نيمدا اهوا ددكو ودا غوبي كرا yaani waxa uu jeedaa labada qof markay dooxood isguursaan inay isu dhawaadaan baa fiican Soomaasiyo isu wajahan qaad haawe ku jir haawe ku jir walaalo halo salaam aleekum salaam aleekum ahlan wa sahlan habibti magaca khair allah ku siiye walaalo allah ku simaana ko dhana hana wada sima Soomaalo dhana wada sibo aad ba magaca ugu dhacay wallahi ya sha allah siman ah waxa ay istaabar baa mushka dox
إن أبتلاه بان كودار شدو خصاصو يعني خلاص هي سلقت لي أبوان كهس والله قبر قلي ضاخي ضا حد بين أبت معاني السمني عد معاني يمجع معاني سادو أركت ضاخن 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 يعني ضاخ بني آدم قف وح وتشعلي مويان وح كلام الوخص الله يعزك طبعا الله يعزك وكاس هي طبعا طبعا وكا إله مو هاي استمال هارون ده سماها وش الله ضوخ وعجائب سنة ضوخ وعجائب بكورا ضوخ خاقي إلهي كوغو دليا إن إلهي وحوال بصو دادك وغو دليا وصيو إنو السنك وحكا ورصادو أفكا إنو عرب وحكا دمي إن دهين وحكوا أركو دقاين وحكوما لغاها كوصا عدا قاما حكو قفص ضوخنا ووحي نقوش لأنك وح يعني واسا ووحي نقوش ها ميا لغو خاص بك لو حانا فتشعلين ميا لغادا دعينك لو حاسا معاني وحاسا معاني أضوانا وحي واصح نعم لا هي وحن بري لا ينضخ مركز واحد جاهو خير ضمن الجواز أمو حلقة يا أمو حلقة يا بس ماني معاني مركي هراد وح أد مركي هراد وح أد جورستي إنه كاسم إسكا هضخ إسكا نعصو لكن ده دمتي إسكا جور يا والد كيو ده إسكا إسكا قدر إسكا كده كده نحوه ولي بقى قصتي يا كوش ما هي قصة كوش يا والله ظلمية ظلم كده كده سعرية هاي لكن وح أنا وح الأمين سنة وح خير كاب خير كب خير كبدين للسجوا بعض ضمبيا. لكن مكورة سيمان وادي ربو ودو ميل كاظو يربو ده هذا الكيدة جيسين مركا هم بقال غائبا ده وانك وان انا ماش وانك سيماني مايا ولا لدأ ذنو وادر شيء لهي سبحانه وتعالى كسي ضد باي مكا إسلام واحد أركيسا كنتن كنت دافني لحقا كيكو لا ولا عالو إنا يرى ذلك أنت كل هذا ولا عالو مركا شرفت بإسكا قاضي لكن لهي سبحانه وتعالى دو كسي عاصمان دأ ذنو اسمه قريس دأ ذنو اسمه قريس لكن المكا يصابح لتير رنتهي ضد بلا بيكو صابح لتير رنتهي دأ ضد كي ضد بلا بيكو يرينج راب تير رنتهي تير موقتهي مركا داد هداد واسد برجع شيكك شيكان كل إسلام بس كل دبتي أنا يرب بس كل دبتي مركا إم لحد إن شريت طبعا تير قراء عضي أي تري بيش إنك قلبي يكون تري دايا داد اللي ما بدل إنجليزك خورا نقول شيء إيه ترجمة يقول تعال كل محاط ترجمة داد اللي ما بدل ما قاع ولا بدل لكن مركا داد كي داد كيرس كل دبي داد اسمه خريصة رجع دمر بس ما خريصة حتى ميرا نقول خلاص قرت أجرة تواب بس دوره تبري آدم هدو إلى هيك وسي ما شاء الله ما شاء الله ما شاء الله قنعي وين هذا رخص التليفون كذا كذا مدسن كي تاجي ساير بتاعي رخص حنا بقى تليفون كذا ربتاعي أنا يرد ما يرشح يا سيدي ما قرنا يسق بدأ every month مركي وقت يتوكر دوبل أم بس النص آد بمسك حدا يعني وينا تا فكر كذا هو بالله دا
waxyaalo badan bay aanay isla quurin inay dib ugu noqoto inay kor kacdo mooyaane maqaamka agintay is ogaataa sax marka waxyaalo badan bay ka hanweynaataa amaalay waxyaalo simbala ayay ka hanweynaanaysaa laakiin ina yar way ku dhacaysaa waxma eegayso marka ma tiraahdaa xaggan jabay waxay xaggan qoloha soo galay iyo badweyntan aan kusoo dhacay meeshan aan ku dabaalayay talo yuu ahaa laakiin inantu markay kolba caqligan si weyn anoo daadan dikr noqoto waxay raadsataa qof uu dhigmaya oo la janqaadayo oo isku mabdayihiin oo isku tacliiyihiin oo isku sport yihiin oo waxaad jecesha dookhaagoo dhan raacsan laakiin qof dookhayga doonay haddaan gurigii soo aan gurigii keeno jirjaajuur haddaan gurigii soo aan gurigii soo badhexdhex dhigo oo aniga nolosheyda tahobiyo inaan fidin galo ama inaan dabaasho ama inaan jim tago ama inaan cararo ama inaan dadkaba dhex galaan meelola qurxan ku raaxayso uu kana obisidkeeda yahay laakiin iska guurso ku dardhac meel walba dalaq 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 hadhar maxaa ka dambaysa oo hintiyandhiya meelaan ku madowaadiyo sariir ka dhexooy isnot fair wallahi dook waa wax weyn wallahi lacagta lama eego maxay tooy cilmiga iyo dookhaa la eega ifan lacagtu waa warqad haddaad cilmi leeda waad shaqayn kartaa waad samayn karta soo ma aha soo ma aha ha sacdan baa laga heesaya maya simana anigu waxaan kugula talin la maya de horta leyla waxay soo qortay money come and go lacagtu way timaadaa sax lacagtu way timaadaa laakiin haddaad qofkii oo handare cilmiga haysto bakhiilna ah oo cilmigii uu ku shaqaysanaana xitaa adigii kuu diidan wax kuu samay kaasna dee waa lagu gaajoonay hadoogo ha jacaylkuna waxa ku jiraa jacaylkuna lacagta waa soo gasha gabadhu hadday kugu dhex gaajootay kugu dullowday kugu madoobaato dee maxaa waaba calafkiie marka ilaahay dadka ha wasi wa marka dook waad adigu waad iminka aaminsantay soomaha siman markaana dookaaga heshid soomaha insha allah bidni alkariim soo maaha ha naam waarun maya wallahi horta adiga waxaata qof muhiimaato barnaamijyo badan baan kaala qayb gelayaa maxay tooy simanay siman quruxay ilaahayna waxaan kaaga baryaa walaal macaane markaasaan dadku waan isaga duceeya insha allah biidni lkariim dad fiican ay kula jira asxaab inaad inuu ilaahay subxaana watacaala ku siiyo kii dookhaaga ahaa aad adigu ku anfacayay oo lixdaas sanaad kii kula soo hadlaba amaad kaadaa dhimin kala weyday na cunto aana doona laguma qasbi kula sanka lagaa marin kale inaadan saasa kuu fiican wax lagugu qasbiyo waxaa adi kaasoo gooda wixii kaasoo gooda kadib kaasoo gooda aad iyo aad baan kuu salaamaya maya walaashay qaali jazaaka allah khayr aad baan kuu salaamaya walaashay siman jazaaka allah khayr magacay dilay magacii codkaa dilay aad baan ugu mahadcelinaya walaashay idinkana aad baan ku mahadcelinaya asxaabteeda aadna waa idin jecla insha allahu tacaala waxaan xaawo aaw telefoonkii waa xan halo asalaamu calaykum halo asalaamu calaykum aad baan kuu salaamayaa xabiibtii telefoonkuna waa private magaca axlaam baqlaali xabiibat albi axlaam eda habeenada waxaan kugu raadinayaa tooshkii baaba xitaa bakti rabadaanti maasha allah rabaanta khafiifaba lahay anu rabaantaaban ugu jeclaan active ahay wixii ka dambe khumuulaba gasha de markaa axlaame biyo baad iska badisay rabadaan dadkii biyaha ku bilaabaad ahayd dad baaba de markay biyaha cabaan baan kuuli khuura marka biyihii baad ku badsatay cala ayi xaal xabiibti aad baan kuu soo dhaweynaya bal iminka maxaad igala qayb qaadan caawa dookhaanu ku hadlaynaayo kow tacliimta
حلال وحت انت علينا لوح وحك لجرنا يا ها كور حق العقدة كور حق العقدة شاب كشاب كنا كشاكين شاب وكيف ما التعليم تجرتو واو الله قدرت ما شاء الله. قلت ولحسي بول أقص صغار ورجل لها بقول قاعدين ولا شيء خلاص. واحد الله يسمط ملي ورث ما طول. حا أحلام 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 أنكو قبطة أنكو قبطة واحد وقلت رجعتك الصاح يقول هذا مع بول بن لقلا إلهي بكو جوك. وإلهي جوك يرسل يوقي هاي العصب شريطة. عطك أي والله هاي واي هذا بريو يعني مغل شاكة كلا. والله مغل أنا وأنا نريت وصوب بصلي أملاي. أوف علي. وارن وارن قف العقل العقلتنا العقلت لو كان قاعين يا بس كده رجيم بادي يعني أنت فرت وقول لي فرت واحد وزي فرت قلوا بسنك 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 وأنا واحد بدأ عنا ولا صو مطر وواحد وواحد أخلاق دوم مهم جدا أخلاق دوم مهم جدا جدا والله ما تذكر تذكر عيوها أفكوا مع عيت أفكوا كما وهناسي هناسي حتى هناسي لما تشعلي هذا والله تمني هناسي آه كوا هناسي قام يا هذا هلك لما تدبي يا ذا شوكت كوا أنا هذا يوم يشوف سوق مرة بعد كوري نين هناسي مرة بعد نين هناسي لا هي وحلا يركي هناسي سقي ما كنتش ربط كله بقى سوي سقي بدو كنتش هذه كمودية خلينا ضرب نعم تقف كيس تجيب أكو شرق قلندار مركو قفكو قلندار كوش رقفك لا قلندار كوسما يا موكت أنا أقول أقول سمان ولا قل لا والله والله أتفيدي سلام يا صاحب تدا وقفك مركو قلندار كي أبوك باش شكسبير باقري وأبوه وينو قبيايو عضارو ومركو قفكو كيس تجيب أكو شرق قلندار موقفك كولك كوف كرا هلك المحاك وراي نبى هلك المرا يس تجيب أكو شرق بدي موكت باش بدي خيام هذا يا دمركو يا دمركو يجي يا دمر عينك الله أكبر الله أكبر الله أكبر لكن أحلام إذا تكوح يكون ما هسم وما ليه وحش أنت بدو ربنا ما هس بين بالوسو يحرق لي رم بالغرد قا بقول بين بالوسو يا جاوح أنا وزير باني بروفيسور باني فتوش باني فعيس باني كام عاد بنك صباح بنك بابوح عاد ضوح نقول أبين بنك بس شيء ضمير مو كحين هي ده وانا كوشة جاي قفكو مركو لعقتها هيسن مركو لعقتها هيسن قفكو هاد ده قول لبسته ما الله عليه مركو لعقتها هلا أنا من لبسته وابده وابخ وابا وابا واتكن قاعد شبه تاسي الله يعزك الله يعزك لكن ضو خاطر ضو حد كورا لكن كورا لكن أحلامي أحلامي ضو خاطر كورا ضو خاطر هدي لقى قال إن دارو ضو خاص ضو خاطر ما قف كاس كاس وعين قال سكس باك واو وما خلاص أنا دمر كيرا كتير سكس باك بدو نسبر هذا سكس هذا هو عشان هذا قارن نفط اللي قوي عليه وين كلام أصوها كل مرة كلا ده ما هنا كل البخت الله يعزك هي هي محيك البحر مع عبورس تقول جبت عبورس عبورس يا ها إله هو عبدي كوكا إله ولا ما بيج هديك كوكا أنا أبى كوكا أنا وحكوكا أنا بريزن قصدي نيك وياك الله ما يا ما دوخة وحن كود ملام دوخة وحن كأي هي سكس باق عبد البطيء نين قرش بدمع وكل مرة كلام طريقه سوال قامن كشان كلو تيم ككل قاعد كلو قبل بسم يا سلام يا سلام له الله تلفون برا من الله يبلع ورني كي يقول قا كذا عي وحكون عي وإن شاء الله لو قلنا في تبارك الله هرجسان الله اللي تجيب برعبة يحضر بيه بالتلفون كل سو دعي ولا له قاعد شيء حاوي مركا إحلام واحد ما يعني إحلام واحد كوجو دعاني أنا نكاد ما تعاو سكس بقى قالة عجيب قالة شدن كل حدا بدن سوق كل حربون كلا كراعي كلا لكن ما هنا نقدر نكذب
الله بسنك بسنك من أبي هو يلهندو حرام عليك حرام عليك يا شيخ حرام عليك خلي مع أم وأبو على الأقل حرام عضو ما تعيشين أباي هو يدا ليدها ميد هذا ده دمر كنت بروح هو يولد نوي تعبوا ولد نوي ترد ما حتى ده حمت على التركيز وين تراي قريسين تكسكي لا ما شاء الله لأنه هو يون فاينالي أنا صبح المساء كنت صبح الوفاة ما حد صارف الحلامة يصبحن ما يصبح ولا أكثر يصبح ولا يصدق ولا سوى صارف ولقى يدغلا بس والله عهوي معني سمارك ما شاء الله فين هذا بلا وده هاي أحلامي أقول لك الخضر ما بتكسي ديس مرة هدينا مع صدق ديس كودة قيس عقام محاول صدق ديس لأنك خايم كلا ما بحلا ولا كل وعي ولا سمع أم حاضر دينا هذا هدور هيركي وانا أكسين وإسنو إسنو تشعيرها إسكس بقول عقلها إن هذا المحاضر طبخ ليلة الخضر مقاربك وقدري امتحان باج غار امتحان اجرى ضفك سان كسر وقرات سين مسكي عيدين واو مركا هو كله قوس يا حلامي تزوج عليك يا حلام ما تضل كيبوتا انا كو الرمي انا كو الرمي ما تضل كيبوتا الله بي سيدنا وإنا يربوكو جو أمك هذا مهم وح كاس يربو قرص الله بيدو الرقم حشودان مية سبحان الله. مك أفضل مك أضاف فوق يكون مارس شوي مك قلبي هو بيقول أمي نقول إذا قلبي كشاف. مك تنو قرص إذا تنو قرص مك كاس يرد. ما وين أي يوم بيه. الله وخ وخ خير توخ خير قارب خ خير إيه إن ده والله. كيكوتشرا دي قو كومان كاغا لاغا غرتا وحال قف قيقه بخيه دبك دبك دكسغه ما حكا كان قيقه مكاسا لي كركا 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 هيا ما كلا قيتو انا لا نيم كو كول كورسدا لا وقلب ما نوقدو تغير مشعلاده ما يملك وحي كليين وحنو بدلنا عرورتين رسول كبا صدح قبي أفر قبي شاء يا شيخ يا رسول كتب هو قبل أقوى بوصنات رسول إتجارة الملك نعم الله يعيسك إني قبضة الرالي يضا كاهين بصدمان حائن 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 أحلامي ارجعي لي مرة ثانية علشان أعتحد ناس ثاني تصل الله يهديك ولا أنواع كنت أنا إيد مبارك ما سلم الله يخليك يا حب وخلي اشوف رقمك عشان دائما تتصلين بالتليفون برايفت وبعدين انت ما ترد على التليفون رد علي عاد بنك انا عروت هذه قصه حبيبتي الغاليه اوكي عيد مبارك حبيبتي كل عام وانت بخير مع السلامه وياك وياك حاول حلم وحويان ضاعت ضاعت مو قلت مقلي جبت قف مركو ضاعت وعندنا كحشو الله يحفظها ان شاء الله صح ولا لا الله يحفظها يا رب الله يحفظها يا رب عين حاوي waxaan jada hawo telefoonka xanaan ka wsay xanaaysa ka kaleega soo garaacay caadiga line ka caadiga soo garaac walaalo ka guriga ha kayga guriga waa taaw bal bal tijaabi guriga na ayo walaal hayo walaal the please collect the my my message buu sheegay rarkii buu sheegay caawo ma shaqeynayo ayo walaal may ki kale caadiga kalimka shaashada ku horeeyga soo garaac walaalo aan siyaasi ah thank you walaal ha aad baan ugu mahadcelinay xawo iyo xilaamo barnaamijka kala soo qayb qaata insha Allah taala xadku inoogu xil uu noogu jira maxay tahay way kala soo qayb qaadan kartaan xawo horta waxaan u jecelay marka soo barnaamijkan soo galo waxa daadiha barnaamijka halo salaam aleekum halo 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 qofkan digisan waay halo macquul ma hadda saas raaxay أنا تلفون كنا صغير عدد أنا يدق يستلم مركان أنا أركايا مش معقول بس كحد ما قريب يسوي مركان ضوخة بنادم كل ضوخ بقول لي طرين قفل بنا الضوخ يسمع يا رافي يعني لكن الله إله يعاوب مركان أستر هلاو أنا كوش يا غائر مش غينا تلفون كنا خراب يا حاول كنا مش غينا كي كل عادي كصغير على لاين كعادي كقول فيسبوك ولا على كي يقول يعاوب ليه عنا الله يستع هلاو هلاو السلام عليكم عليكم السلام عدك عدك يقول ضيق عدك نولا ما دور ده يا عمل ليلى كيفك ازيك يا حبيبتي يا ليلى كويسة الحمد لله حبيبتي انت كويس الحمد لله عاملة ايه حبيبتي اليوم الحلقة جميلة عجبتك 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 يا ليلى عجبتك عجبتني اوي نحن بنتكلم عن الدوق اللي عنده دوق مانكو الطوخ هلاو
عاوة ده تلفون كان وخراب وخراب كان مش غينها ما دوخ هي ما حد دوخ ورميسا ما شاء الله دوخ وحوية لبوغ فوستانة اهم ايش كوين اسكو دوادو نعم ايو لعجو حمشي يسلم متعلمين واو كورا ليلة دب بضنبا هاي ده هاي ليلة ده جيسو هداد علمي قاقي اقوم تادي هار دادكو داد حاسدين اجوات داد دي dadku inta badan ka tacliin tan aad dheelabada isqabaad ay horta tacliin kooda guursadaanay taas waa runta way fiican to lacag waad sameyn kartaa soomaaha waarum lacag taa anigaa tan dad sameyn kartaa asalka aan tacliin tahay lacag kuma kasbaysay ma leh ma sha Allah wa taas aad ugu aaminsan soomaaha aa hadda qaar is guurso tacliin taa wadalan markay dhow sano wada joogeen ba tacliin أوف عليك أدب ويرت سماها مركز تبغى قفل بقى مكان تجيز وديفرين كذي هيك كله مركز واحد لا لا بدي قف ناس سو أركان لا سو هلان لا بدي قف متعلمين توي أركت سماها يلا بقى اسكو قلمة واحد كسر ولا جاكين ترى تاسيم أدب شان سكافي يرت لكن قف كسر ده لك دم بال يجوز هذا ما لك بيجوز waqti okay maxaa kala tiro sal ugu fududeyn kara labada qof ee isu qalmeen is guursadaan say shakaas aan u fududeyn karna in wala soo daalo dadku wada daaleen mid walba uu ku baxo macbuus iyo macbuusad dadku beenu bay ku soo xareen galiyaan haye ma ku dhaqaan mugti sideen uga baxna kelmada beenta la yiraahdo beentan saayn u wareejinay inay afka asuun dadka laga falay mid walba intu koor soo xidhay mid kasna soo xijaabto qofka isaga dhigto inay taa khalas oo hadona tiruntaa soo baxdo guriga ma kala isnimaado isku noqdo Tom and Jerry ميكي ماوس وصل لي شنو دير كلي سكسارو والله وي هكا ديكو فيمكا قفكي ما بي اللي فكرني غير بو صوت بابا صوت كي صوت بكو تران وحصل هذاك كي وراك صو على ممكن نقوالا ragbadana waxay ku leeyeen tii horan ugu noqotay afa tan kale malaa ugu noqotaa masay madax naga cuntay luga ina ragbadana ay ku ina ragbadana ay ku baqayaa jira moogta nolosha guur ka baqayaa kan dambe ma sha Allah la tu qadra bilay taaga lagay لكن أحمدين شيغا هورت قفك مركز جورسنا يستورت وقت الله يسقى الراعي علم النور قفك هدون علم هاي استو العقد وقضال بكتم هذا قف البحة أو علم له ونرش كل شيء قاعد كلام ما وهذه اللي كتير كم تأكل أمانك ما شاء الله وقنية ومعركة قضية العقد التفصيلية كل رجية لكن الدوخ ما العقد الدوخ هي الحب لازم لبدي نوين استعاشين له رسبكت الواحد كان ذا الليلة واحد واحد صاد القاضي واحد صاد القاضي تعال كي تعال كين واسدة ترى صمام ما كدجاجة ما كدت كوا محن تعال في صمام الله عنك صمامين بعض كثير هم ما بيحب الوف ما يحب الوف أحد بروج على ذكر ماذا ما يحب الوف محي ده محاو تعالك يا وات تمين في الوف تعالك محي ما هو الحب تعالك وحوي ذا فيلين لا بد قف واو ما ينقف كفيلين كيسة جرنا يصير أفكر سبت كيسة okay feeling baad qoti waxaad ugu tiraa feeling care respect ma ku caawu baahanyahay inaad u shaqaynaatid ma hayna ana ka rigina Soomaali hadaan Soomaali ka hadalno runta for the time way haddeena ma imi ku waxa soo baxay mutaalimiin oo yar yar oo six bag ah isto gym ka biraha saw qaad qaadayo kale arago oo looking oo qurux badan oo jeel marsan iyo timo cadarkii timo gooniyo ka madaxa ka lugaha ma jirto si badan ayaa the more time aad ku qaadid aad ka amni ka the more shaan kan isku gubuysan ma sha Allah wow laakiin hadda time kiba uu ka dhigo xilliga waxa dii magla fiican yahay u imaado qofkii marka feeling ki emotional ki شاعلك أنت مودا دقمة صح؟ كله رجع حلق الضمبوي ما دحاس كود بركي عروت وسيحذان وجرو كله دقو ما لو حلا جاي بدينو سوق أنت وراك صوب عشاء لو ما كدمنا هذا قديال كورا صادل عدم. بكاس وخلف وين تان كله غايتي هي لكم بكاس إحنا وين وكل شكاستا إنه إنا فلش شكاست إلا وش جوزتين فلش شكاستا فيني نفلت دعوة واحد دون تان قرآن فلا غصبة أما فلش شكا وشو مكاس شكاست؟ زواج نسي. time is important time kaane time kay kil gareenayaan banaanka ku soo isbingaranayaan last minute kama ka waxna hagaagayaan ha marka waa qasab sanaca dadka kale aan la joognay reer galbeedkiiba caruurta iskuulka geey ka soo celi umay adigu soo nahay geey steamka geey ha soo dabaashin raaxadooda
ها لكن واحد لا ذي كم دمبا مرك دمبا ونك عروتك على ساحتي واحد بكرة ساحنا لو ما ديني قف كساح ساحتي سو ويجي مر المشكلة سمينا كل يوم أصحاب رجل المهم سنا نقول له كل قال سدينا أصحابه يلا يو أنا والله هاي لكن مر تايم كين اللي قليه أنا بدو قف في قبة أيا أنا وأن فكرة ذي لا تايم دمر تايم في قليان دموري شعيل قصي قال يعني مود ورحمة إلا يسيد حديقة يبكسون يسيد شعلان يا مر marka aad u doox aad imkara aad in sa waxaankii doox xajiib maxaad raad in sa inta kale waxa tiraanka ay caanka adigu maxaad markaa leelay eeshi doox la kulmay anigu kullay qof lota lacagta waxaan bixiyay farxiyan bixiyay kelmada lacagta farxiyan kullay farxiyan nacab wala diyaadul oo hay dad hay farxiyan farxiyan magaca dad lacagta bixisa farxiyan farxiyan nacab farxiyan nacab ilaaha baa idin ku dhaarsho qof farxiyan nacab فقيره ما دونين قصده هاي مكان ما حد دون قف هذا وحكت حقوق هذا ما شاء الله كل احلامك كو سمين يا ايات لكن انت هلويلي احلامك هذه اللي هلويلي مكان واحد الفلوس تحقق الفلوس تحقق الاحلام الاحلام يعني قفك دوف تعال قفك الدنيا تعال قفك قصر يرى في عن تعال أنا صوري دي شيء بنوري تكون لما قف وسقاط الكيسة كيلومتر واحد 5 كيلومتر بلا كله رأي وابلا كله رأي قاسي نك قبل وكتم متر متر أنا فوق متر ما كله رأي وخلاص هبدو حتى قعدتك وخلاص إلا هيجي بكو بني وكو قبعة ما ينكافانه وينو كوكو أدي كوكو فانه ويلي ما شاء الله أدي هي الكلام وعشة تان أو تايم إنك أم بخلاص كي خلطة تايم كذا بلا كاسي كبحنا saayil haraya waxa ay qof kastana qof kale uu ka samraya haa dadku waxa ay inta badan dadka la iska gajiro qol la isna caawo dad la iska ونو تايم كمور لقى تريرك. مركا أدو واحد رجعلك واحد كين يا فيلينكا كين يا تري هلبينكا كين. واو. ما شاء الله. إلهي واحد كأغبر يا هركا. ما كسر رجعلك بقى لكن دوخ هو أسكار قدي من هو بحكا نصف بحي أسد سمتايس. أسد دوخ. لما يقول كاس كنا نصيبه حفرة القريبة لكن دوخ ما ها إن با كبارك دوخ مركا دوخ هذا you can do it. لكن سمتايس. أفكوا حتى أرى إن شاء الله ما شاء الله دوخة قبل شيء والآخر رنتي وقاضة حيثة كور أنا كورتي وحلها مركا وقود كور أنا كورتي هاي وقفكم كشيء ما شخصية أنا هين دمركو قارسيتين مركا صاد هادو أنا وحي مانا يبش هروا عسل ومرب بش لابات كبرا عسل وقار بيضا قارين بشهر العسلي شهر العسل كوحوي ضفكي عرضة دي لكن الصوماليين بعضهم شهر العسل بلا ما يقال لك ما راح يقال ما راح يقال شهر البصل شهر البصل بصير عسل مرتوحة يرد ما شاء الله قلنا يرى انك سوك عيسى راح انا نو الفايس كيران يعني قار دخوة لا كان قاضي يعني ما شاء الله إلا يسيه ولو حنا كسو علنا شكدي يا الله اسبار يا الله اسكو قلبي من دب دم بقرس يا وي قد عدي وانا قرنيا كان كان ولا غشوا اي بلمودي لكن ادي اي فيوتشر كاغ حقوق تعني تاسان وانا تامر كسته هبلها سوماليد ولاش سوماليد وحن لاي بالله عليكم بالله عليكم بالله عليكم والله العكس تاع يا اسلام العكس تاع وادد كره دا او بسدكودا يلا يدكو سرنا نختارك لأنهم يقولون أنهم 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 يقولون
إله بان كوجو دارش من مكان روح نقول دوار هرت أنا واحد ضمبع على روح ما هي شيء يعني إلهي نقطة قوية بالآخر مايا مرض ضمبع واحد نقول أنا واحد ضمبع ما لنا نقطة هرت سجلي ليلاي أنا واحد أنا أقول ليلاي واحد نقول مرض ضمبع نحسني ما هذا أنا مرض ضمبع هيقول صوت رول دعين ويوقف كدون عد كيس جوسينين أما واحد لدين شيء مسك حلو كل ضمبع كل جيسين شلي مال وتكه اللي شرته وأنا أفكر أجيب كل هاد لين وعاطفة يا ركوا قاعدة سيا يا قيرة قيرة يا قيرة قيرة شبان قيرة شبان يا قيرة شبان يا تعال يا رو إلا بكل مدود ولا قطور يا دس نورش هاد كل لاوي سيد والله العظيم بان كون هبلها يرى سوكا اي تشيل كير ما لها يعني انو غير يرى امك غورسنا دتي وين عقل الله انا ديد وابا ادون كير عقل قد ادو دي انت قاد وايه بدا وخ كلو هاني ما جرت لكن دليره دا اسكورسنيسا ما المهم عثمان كلنا بالا ما دليره دليره اسكورسنيسا وين هي كنت خوغ سبارن حقيقتي اي كو خدا كونديشن ما بدا بدوين سان بس كتوري هادو ثلاث حدين دبل اخر يا انو انو سليم بان وهداد سليم تيا هو هاو اي نو يو ار سليم سان كو اوغاني انا تاي we need proof dhaqtar baan karabnaa proof shaan badaysan oo waliba raacidada tii raacid waxaan ka laga baar laakiin imku waxa socda wala suqar iska barta markaan waxa kula hadlay hablaa haraam ilaahay in sha Allah leela ay dad badan baan sugayaa hadaba ay xariimta aqul lak shukran leela ay amadu wada xuntayba hadii isagu sidoo ku soo qaadin Allah ya aalam laakiin ma sidoo qofti ilaahay wal wax walbo ku haya ka qaado insha Allah bin kulluna amala khayrat kala aan wada aqbalay haruka ku kuriyo wal wax fiican oo dooqaagna ilaahay subhanahu wa ta'ala ha ku sii bin karim sida ay habeen wanaag sida ay habeen wanaag jazaakallahu khayr alf salaam wa tusbihina ala alf khayr habibti allah lagaa ma sha Allah arurtana barnaamijka tv ga ka daawada somali cable barnaamij quruxda baad soo bandhigaya kamaan waxaan aad u salaamay haawa haawa di ummi hadwa wa hawaya wa habibat albi haawa hadaanay ku furin barnaamijka ما با ايي نو وخا بان كيابي ما كان تي في دتغان حاو كدخيل تي في دخديس انا كرو فيسبوك ما شاء الله ما انت لكن لا شي انا وقتك قاطع عمل الله يعزك والله شكرا يا ليلى الله يخليك ما قصرت والله يحفظك في الدنيا والاخره ان شاء الله تشوفي ما تشوفي ان شاء الله ان شاء الله والله يعطيك الدوخك ان شاء الله باذن الكريم وياك حبيبتي السلام عليكم وياك حبيبتي مع السلامه هذه تصبح على خير شكرا حبيبي كو صقركم كحبيبي اكتب بالعربي كتري بالعربي ها الرجال لكن يتكلموا ايديو دكك كدي تنكر والله انا قلت لك ما قصبه اصلا كان كمان مرمره سدا ديارده حبشه ده قفكي حربوي وسو هاد كلا ويقول جرى وقور كرا ذا تشويس ديك اس كلا انا نيفر بوش اني بودي انا نيفر ذس ماي رولز ثانك يو والله ما شاء الله هيا حبيبي شكرا لك السلام عليكم عاد بان اوغ مهد علينا ليلى يا حواء يا سمن يا بلاها كو جرى انت قري سبا كومنك كل دوخ وحويان واو ذات ستيت امريكا عاد بنكو سلامي هلا وسلام عليكم عليكم السلام امل كيف مستعد ولا لا ادي ابن في عنا حبيبه قلبي يورن العقبه تكون ليسا والدمير بات شوكتا مقعه ومقعه واني مع حاشي حكى على صالح يا سياسه واشنطن ما شاء الله نعم ادي انا وحدنا حبيبه قلبي لكن عاوني على سينا برامج شنقشطون لك على قصص الدوخه يا دوخه يا سلام سيدا سيدا دوخه كشك دعاء وحن كنا نمعو دوخه امك دوخه ددك وكله غرين لين وخي غوركنا وا كان اسك وريراي او دوا كان ديل دالين يحي وا تن قفل بيس وا وخي هيسته فيعان اندر وخ كلا رادسنا وا تن هيسي ابوانا كا هيسن وا تن قبل ليغتري وا تن لو قبري غلاي دوخه هدا بدالي سدو قفكو دوخ دالين وهلي كلا ولا جان قادي كلا او جعلان كلا نولشي سنه ساكو نوقن كلا سكور وا تن امكنا حمنا بدن سو بخين قفكو انت مربه تلابسنايي اما تنا تن كسي معان اما كان كسي معان ده بدوين لو دباشاي واي مكان هلس كو جيرنا حنوناد خنخنا مسلم كان كو دحي جيرن سومالي بدن كو دحاي مكا دو خالص دو خا محد كورن كرت ما كادو نمعان خد كسي ولا على هذا ميل فوك هذا الاخر دو خا دين دغن برانش خلقا وان ديجيسني وان السعودي وحبابا واسكا هذا الشيل بركا روح كو بر لها فيتها او يا تعليقها هيا
يا سلام نمع الدين تنا وذا مسلم بأنه لا إله إلا محمد رسول الله بنكو ذا الشهادة أنا ضد مسلم أنا ضد مسلم أنت سمع ذا وذا بغلك بغلك هو مسلم الدين تا ولا وذا ستة الدين تا ما ضد بعد الدين تي ستة أنا لما حكيت ضد ما مسلم الشهادة اللي هدلا الحركة أنصوم إنه ثلاثة الله أكبر الله أكبر الله أكبر كاسوا فليس منا وقال رسولك واحد فهذا فليس منا ما هذا كينك واسوا هذا كلام وشيء قط هذا مسلم كمان شيء قط هذا مسلم نعم مرتوى نزيد قصة بوسنة إنه نقد قصة ديلة قمر الصلاة دي سي عيال دي سي هذا مر ونحن هاي نعم تكلفونها إلا بابا قصة خوكو هذا دغمان ويزنوا محير ومهين ويقد قصة يقد على طاقة ورعو وأنا وهان قط مارك سيئان هذه الحقيقة صح الله والريالتي وش وما دخل ما يدنا نتكلم الريالتي صح الحقيقة صح مركب روحة الفيلم كأيو أوكي مركب هذا نمعوي هدوه إلى نكوي ما ضاع أنا وحبه هاي السنة وروحنا رهيني وحنا هاي السنة ده وحنا هاي السنة وروحنا رهين محد سمعنا والله أكثر مثل كل شيء يا ريدة كماركتين حاجة والله يا الله إيدي ما شاء الله طبعا بس ماركتين وحن شكوز مثل دوخ وكو كاس دوخ بقى وكا وحلو الحمد لله بان كل شيء حاسبات وقت كده وانت تكلم ضاق عقود هاي ستة ضاق عقود إلى هاي كوبرة كيو حبلها هي أنا ماذا كنت رضو خود أنا كيرا خل خلاي أما أنا ده ضاق عرس كل عين ضاق ما يكون ضاق عرس كل عين وكتر لعيب ضاق أنا ترين ضاق خود هيني كوا أنا يك محاط كل طال الناس يصير ضاق خود الصحة وهلا أدو ضاق هذا الصحة بقى عن تجلس ما هذا شيء إن شاء الله لما رأيت لما أنت لما رأيت دخان ولي إنه الله يلا يدخون أحسن أو يكون فرحان الله هسيه هذا قلنا نمع وحنا كلنا ولا على إلهي إن شاء الله بإذن الكريم ولا على معاني أمين أمك الشكر ولا على أبنك وسلام نمع جزاك الله سو ملهد واتساب ملهد ولا تليفون كأنا سيف كريستين دوني يا أنا كارس هذا واتساب كي واتساب ولا هي ولا على الله نمعي أد بنك وسلام الله عقبتك هذا اللي سوى لي وسلام رير مري كان ولا دمان قبل كده دقنت ولا أدقنا أد بحاجة جانا بقول كيو بقول وسلام سنا ولا أدق لهنا سكين ده ولا نمعي جزاك الله خير أد بنمعي وسلام يا ولا دمانتي العقبتك هذا هذا الإنسان وحن تلفونكم فري وقديك وحن دوني أنا قيمها تعال كذي قبتنا أنا يدين قبل لكن إن شاء الله تعالى مد واتساب لا يدين سبينا فري يا سعد تذكر العقته سأقول دقن فري وهذا لكن كوا قورة أد بدين سلامي البخيل إلهي بخيل كهدرو والله أدونك بخيل طاق خرطة بخيل كوك قلي ووح وملك الموت لقى القد ملك الموت بقى القد القوري ده كور طاق خيل كهد لنعاوة إن بضنا طاق خلصوا عنا واجران خرطة بن آدم كإلهي سبحانه وتعالى أبوري وفرها قاس عن اسم الله عليه كانك الله بالعدير وحن عرف كلا إذا أنا وحد قد مدو فرق أساو قادنا يساد كرسو بحسان أقوم حكومنا خندونا وحجرا طاق أنا ضو خد مودي سين نقدو قذالك في معذة وما حاجة بما في معذة صلوا يقانو سويدن ما هو كقول أنت سويدن بعد واحد شر ضو خن أد مودي سد ضو خسنة كهر ضو خي أدلة كان قاعد إذا ما ده كوك سبت ده حتى عش هاي نروح كلا سقف كلا سمايو لكن هدول نقطة مصر ما ضحيه هذه هو سوتشي سوكلنا نور بكاء أنا هرمك كودي ذا نرجع كودي ذا واحد برتاح تا إسكود ضايرو كام صحو كاسنا وانا نوع على هذا وعرس وعرس وحياه عرس كلوا يقارن واحد ترى بن آدم أنت بس لقى هذا كالتان لكن ظروفه إلهي سبحانه وتعالى أود إلهي ليه هي أي وقت جي حرة يا مكتور ظروفه وقت جي إلهي سبحانه وتعالى فرن أي ترتو قاسنا وسوسنا وابلا سكون امتحان بنقطة هذا ما توقف كدوان تقعدت قف كأنه لا كان قاعدت بوقف كي هذا البقان وتشانس كسنة له هذا الشد أما أدوق أنا تشانس سين بوقف كله هذا الشد إلهي سبحانه وتعالى حجاب لبدي النصارية لكن ما هم مرة النقطة تبع قف البوهرية بن آدم هرك ورشة وأربعين يوم من كتر بطن أمي علوش هو يدي بإلهي سبحانه وتعالى أن أقرأ شد والبو مرية أما طريق والبو مرية أما الصلاة مرية أما مال البو كل استياج تعالوا نود أبنه
عرف كان يوحنا الشيء جي ضاق خان يدرين كان يمكبريها عند نك نقول عصبون هذين عندك كان كله جورس النقد مسلم كا وبرنامج وضاق ونوع من الضاق وحلا لي يعبو لقد جا أرجع حسوا أو ضد كل يعبان معها ما كانوا وحنا كلات اللي كلا إنا ول بي إنا ول بصوم عليه أو إما قلصة أما لهان أساس إكسبرينس عن هيستا عن جرنا يو خرط واحد وقعد طول على إنه اللي هاي سبحانه وتعالى هاي كل جي والله والله أحد الله الصمد لم يلد ولم يولد هم أقولنا هاي إنا أدوغنا تهاي مرقورة إنا دنوران the only once you live only once it's not twice it's not that بوا مرقورة نفطنا مركاب بحيس مرة بتكون سونو غنين بن آدم إلهي سبحانه وتعالى أبورطي ومحا أقوير بن آدم كاسو صمينا يا سولوه قليه وكاتش يا أنا أود بلهين وش محمد شهد الدقسي أما محا دقسي ما دقسي قوين قران شو بل كم مرتا أنا سمين كلين هو شو شن دو خاد أدو الله دي كوجرة. هلو السلام عليكم. عليكم السلام. أدي ولاشي معين مقعا. ولا لوحلة إلى عمرا بليلها. عمرا ليها الكاب شوك تا. بيبكم. بمهن. أوكي يلا مضان عمرا. أدو كوسو دوينة ولا المعاني. ما أنت وحن كان لي الدوخة. أصحاب تفيز. أدو كوش عاوة. وانكو دا ولا لكي ما كتبتون قاوي ما تطلقلو. عوض نصيب كويه شو والله حبوا اسكن نصيب عوض نصيب هرينا ما حقوله حقوله ما نجلس واحد دولة فراغ حنا على قرص بدر هنفعل هنفعل خلي يكاديك ما شاء الله ما حنا سواح نكوسين هديد ما نحنا وانسكتش على أنا راح حتى حلو صار عندوش فراغ حنا هم رواي حنا وأهل الجنة قفوا نيردو حتى كده جيا ما شاء الله وكتبوا تاني ولا ما كتبوا جزاك الله خير إلهي أكو بركة والجزاك الله ألف خير حبيبتي في الله حنا هذا بابا يقول هاي استوى يقول عيبة كورا ما واحد وقف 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 مسكر يبقى وعي والله الله أكبر الله أكبر الله أكبر الله مسكر أنا وادي كريم بقى وعي سفر كقرص الوحنا بالي يا وتشوتشني لكن يا وتشوتشني بالي إن كيها سبالي يا وتشوتشني مية دوار أنت مية دوار أنا أدر مية وقف وقف العي وقف التعري أنا لا وأوجه وأوجه أنا أدر معاني وأوجه أد بنكو سلامي يا أمرا الدوخين وقلنا هذا الدوخ عاون هذا الكيس هاي كورم دوخ والمعان خير الله كسي صاد هرت أضم حاسبة تمسح واحد تينام بات مسح على فطوم بات. ما أنا حاسبة أنا عروض على هاي. إلهي وحن كعبر يا سبحان الله. هرت أنكو دعي أمرا إلهي وحن كعبر يا سبحان وتعالى بعظمتي وجلالتي إنه إلهي سبحانه وتعالى دوخ وقوات كيف فور إيفر. آمين. عاد حمام بكرة كل من إن شاء الله بيدنا الكريم أبو عيالك. آمين. إلهي سبحانه بركة يا ولاد لما أنتين بي أنت. والله والله نعم هرت أنت بحكي تطور كيابي. أنا وحقوري شعيرك ويا ما هري. ووو وحيسة. وحيسة حلاقي يا بس نقص كل شيء دسنا نقص الموجود في جاي. لا تنبقى ولا شاب واتر سنبقى. نلاش شفونك نلاش شفونك إذا هو يقص مطبور ولا قشع. جها تصاب صوب حيسر أنت يا ما ضو أنت. أنت حلاقي يا بس هذا الشيء دسنا كله. نلبى وحشت كينيا وحسن كينيا وحسن كينيا. حتى وما حصلت على تخرب هذا الشباب. حتى وشي واحد يقول ما أنت أما عروس لا عروس يا أما أقول أقول ولا قشام بوش من اللواي غص وش بدر يا غص كلام. تيرو أنت هذا صباح حيسة. تيرو أنت هذا صباح حيسة واحد بقف من بين بقول شكيني. وار. أما خو أول يحصل على شيء واحد يقول نصيب كا يعني واحد ونصيب وقته واحد نوع على ما أنت حبيب بهذا بلا يكون قريب. قفر وقع بوسنا أوكي أدو أمر الدوخة قد هستا سماها أدو أمر الدوخة ولا الوان هستا وطيئين وحكو إلهي بدي يقرأ ونقوى استوان كل مستنها ما شاء الله كل ترين أساسين وثنين ببطل كبلاس وثنين قطة وارن دور دي كنو الهري وارن سماها بس أوحيين كل أدوين كويدوين باكيني سمع وقتا صح بس حيث أسكي أشي يسمر كيف يسمر بها لا صح صح حلقي أبا وحد سيكوين لنوبة كان كيفي ما شاء الله الله سمرو أبو سبرتي ك
كورن قفك آت على تدو دوخة قوة هاي ستة مك أدو هبلها أدو مدام الدوخة هي شيء بعد لا دوان هي الدوخة يقوى هبل بدن بأكل دقيسين ويل بدن محاط كل ترى ذيك هو على الخير الله كسيه الله كل ترى لا إله إلا هو ما شاء الله كور هذي dadkii ha waxayna kala garanayeen qoraalkii ilaahay waa diinta hadii dadku xog u baad lahayn suuradaha baad lahayn xadiis baad waxana waxa lagu qoray marka 40 ayuu fi baqna ummak wax walba guriga aad maraysid oo qoranta beeku sheegmay waxa qoray waa maanta waxa soo sheegtay maanta waxa qoray qofka calafka uu ku yimaado wallahi aad waxa qoray guranayo raacisa dawa ka ha cidda day cidda bas tagta kaam cilin sawaarun ha waxan ma arkay maxsuus ku qoray maanta waxa taash baan waxa lagu leeyahay الله أكبر دد بانا والوحايك أقون تاب الله هين بو وحابي وحابي أنا اللي تشوجين بو دتك وقد جاون هذا لك لا يعني وحنا لو يعني قام حد كورنا دد بانا وحابي أقيم بو مسك هذا والله إذا بس كدوك تعز معها واو تعز وحقفك كله وحنا وكيل وحنا وكوايات كاشين أنت كوي ده نقص بس نعم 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 آدي آد مكوي ما بقول لك أروتنا برامج لايف صومالي كيبل أفرت في دنيوي لا صعد قلبنا إن شاء الله تعالى برامج آدوق بحضور قيمة بعض ما سودني إن شاء الله تعالى وعلى. حاجة تي في حاجة بريوة حاجة تي في إن شاء الله. ما حاجة الله ولا إله إلا نكرة كوقا دوان كارديج سو حاجة تي في بريق لا صعد إن شاء الله فصح ونكبر حياة. أدبن كو سلامي وراشي قالي أدبن سلامي أمرا وراشي فرم بمهم أدبن مصنطة والهبين ونكسن وعن أيوة إياك والالك إياك حبتي أدبن وهنين وراشي أمرا وحاسي دون إلهي حاس كده هواد كيو عاو الضوخي نكو هاد لينا الضوخة رقبة لدوني عاو بل قد ما تراني إنا ضع العاو بقي آية إنا ضع عرصو هذا بركة واحد ينشي الضوخو ووحترا ولا إنو كنا والله إنو كدع لنهي وإنو كسما يسمى هاي مرك الضوخة يلا عبرين يلا وخص بوحى نفتاو يسنتاو أنا قبرين أو وخص من هلو السلام عليكم السلام عليكم أهلا وسهلا وصعد على أبو هيا أول حاكم حني اللي درج دم بس الله يمشي واحد لا دو رج لهم لا دوخة مرك رجع كثير لها مجا آخر الله كسيء رجعت قبل سارة عبد القادر بابا دا والله عبد القادر والله كرتوك تخير الله كسيه واحد جوغا كم باران جوغا والله برنامج شيرا دا واسك دا والله مركو رو تي في دا كدا وين شري بروغرام دا صوت دين جرتي وحق دتك بشيرا ديباتي سن ريرا حد كلا قري لا كل ما وحياما حد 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 برامج في عام بعدين سو دا حد كسي حقتنا معجزه سو دا لبدا بي لا سعد ان شاء الله دو الهي فضيه مرك الدوخ يد حق حق بمصحة ليه الدوخ. طبعا عبد القادر. هي عبد القادر هذا إنك يجوا هالرئيس واحد لو كان برا نواد كهر لسائر هاي كونا بتقول لي ماشي توك تها ركوا حفظ العقل وقص عطاي. سدادو أركتا أدوك شخصيا عبد القادر هن دوخ هذا. دوخ هذا دون سدادو من فين دوخ محدو تقارنا ود. والله الدوخ حوي قصر بالدوخ ولا كل يدرج وكمان شكل كمان قرص بدنه تدري ما شاء الله ويجعلني كودي. وانقرت. لكن أنا كل دوخة أنت البنك هذا وحن تعال هاي قف قام نروش يسلو ذاك نقف شجرة نحريش تصانوا عن حريش تصو مرحبا سب في عم لما بيقف وين ودين عهور ونضرب قوادي مرنا ولا تاي مرنا أمور تاي مرنا أمور تاي الله يرحمه نروش اللي يسلو ذاك هو عهور كان الله بس في عم قرط واو عبر المقالة صح نك يقول رير المجال كادر صار هذا لا بتعاوز صفي عن هي سوى هذا والله. مثلاً أروح كل المكان سيروح عن سيد الصبال ثم إن وشها ساكن مغنا لما نقف وين الحريص تسكت مثلاً قف كايو قرب كايو قطع هني هاي مثل المكان ده هذا حاجة يو هذا استريس كويتو وين سالت ما الحكو كوكا قبطايو يا صفي عن واي ما وصلت هاي وحقص لما هي وحلو قص لو وح ده سريالتي وحلو قلنا يعني كده رنا سأنتي مرجع حنوصنا يسمى هنا تاني أهلك سرير تنتا كرتى أهلك أوجي كيلو كيلو مكرر في لما حنوص حنا حنون يعبدنا وين هذا دوك تاعي ما شاء الله
عبد القادر محاسبات هبل بنا ما بكون عاشق قدرت محاسبات هذا هو والله ما كوي عاشق وارس كام سلح محمو كده محاسبات بس سنجل بات يا يا ما سنجل با سنجل با ده مركب واحد وضع ده هاي مركب واحد وضعني واحد وضع شيء كده بيننا والله شيء قارونا والوسع حرق ليه ما والله أنا عرفتون مميه ما مرة صو سينجل لوارا عرفتون مميه مش لكن بحق يونو دخ أرنج هو برنامج في عنه وفا هني لقاه أو إنا أو إنا أو إنا در مح أو إنا در عبد القادر المحاد من قوة عرف دوال محاد ولا هذا ما ندوني ما ندوني ما بين بدو شيء أنا مسوى الدوال سير كل عدوى ما الدخ يضم ما الدرين لهاي بدل فيني بكو ترى ما يرونا فيني أنا هذا هذا عرفتون بس كنت سينجل يمر وسك عرفتون إلى أنت اللي جيت تاير جروبي سوما لكن لا هاي هاي لا هاي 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 رجال المقال كاي يدمر كر المقال كيسمي أنا بهرولو لكن ورد كسر وريق دونات ديارات الحبش دمر وبرنيق دون ثامن أنا كده أظن دون آدم أنا صراحة محب تخاطر بقول كبقول حقيقة والله دخو واحد شيء بني آدم كونه قصة بكونه ولا هذا يوالا قبعة أو هدول عن أو صرتك أو وحكى في عن واد ضو خيج الله كان قاضى أم راحيسته أو وحي عن شعلة أنت انقرصن لها عن سجل سمايو هذين قط أراس هذين قط حفل هذين قط ميلث وهذين قط إنه في ثان ديال لكن والله قبائل سنقلون بنكب حياة وحنديدة يلا يعني عدلا كنا ولاد أو كنا ولاد دو تهنب أو قبر قالوا أو تي قرش نبضنا دي تي فاش رحمت بيسو إيه كذا سنقل سنقل عنبة وحكى في عنقف كل دوخ يصلع يا حقيقة صوتش بصوتش بصوت صوت وعارف الحياة كو قرمة وايس لكن روح في عنلا كان قادم حاب تعيش كندا ما شاء الله أهلا وسلام عليكم أدمك ولا على سلام عليكم السلام ورحمة الله وبركاته ولا المقع آخر الله كسية أنا لي أنيسة لي رحضة ولا الله أنيسة قلبي هل كانت وقتها حبيبتي أنيسة كندا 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 آد بنكو سودو واني أنيسة ولا الله فرم كندا سودو ولا البرامج كسودو حبيبتي أنكو هاد لإن شاء الله ضوخة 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 عاو عاو ضوخة والله سعودي وما شاء الله والله سعودي برامج كان حلوة ما شاء الله حياة قلبي الله يخليك لنا يا أمل الله يعطيك العافية ضوخ هو في عيني هاي الدنيا دوحة قف وين الضوخ يا شا هو أصلا الحب والتفاهم قف وين بقف كل كود النوران يا طبعا ما بينه يعني الحب والتفاهم بينهم الأخلاق الطيبة من الطرفين صح من الطرفين فعلا كلامك صح حبيبتي يعني سي ها نعم فمفقط انا ظن ولا انا يسد وين اوغاتا everything about him ما يصون اوغاتا يصون اوغاتا موكت ولا وار انا سالك إيه نعم نعم تفضل تفضل حب تكملي كملي لا سمعت بنت كانت تقول ورمت روحي لهي دوا مسلم لكن دس مسلم وين وضني لكن ورمت اذا ما يعني كما دقمان الاسلام قلوا الى هاي نفري كما دقمان هكا قار كود ورمت اذا والله تلاقي مسلم طبعا صومالي لو مسلم 100% فاينو نهاي لكن ده الرقه الرقه قولوا ما حتى دمر انا كل من باكر دمر باكر يكون اف اف على مصيبه على يصا بس طبعا حريم الرجال ها رقه يدمر كبار كثير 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 انك اذا هن عدم باب الدمر كانك اذا هن عدو برسولك القران كاب ولا وش ان النساء كذا هن عدم وارو ما توقف وين ولا لا ده تفاهم يحب بينهم مش عيب وهذا واحد الدنيا ده لو قف اي ده كده حيت شعيل كده حيت قف ده قدام ده ده قدام سان كل ولا قليا that's first of all صح لكن how to find the right ضخ right قف كان واس إلكو حن مقل وهو طارق جند وحن مهما ده ترى هذا الدين كل شهر الجلي كلنا كل دق that هذه كثيرة وقاء يعني عندنا بالصومال ومليانة متكس طبوها طها عين كنا هاي كنا أنا ما يهمنيش الماني ما يهمني الفلوس ما ركتي لعاد وحنا شيكتو يقف كانوا كواليتي مليه this person هي أخلاق عنده هم شيء جيا لعاد وين سكاي ما نسا ويعني تجي وتروح ما ركتي بس كور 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 أنيسة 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 دوم حاسبة مسوي حتى سندل
وان هاو لكن سينجل مام بانوكا anyway. رسولك دتكو رسولك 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 دتكو دعيات سينجل هرت كلمة سينجل مادر تبغى ضم باوحيها استانبول حيرو اسكات سينجل مادر كلمة سينجل مادر وهو يو يا أباك التجي وهو يا عروتي اللي جت تجي دات سمين of single mother هرت تبغى تبغى ضم هرت كلمة جراني أني سمع معنا what's the mean of single mother single mother ما بيعرفوا وأبي هو يس جورس ذي وأبي سو جوري كب حي عروتي اللي كتجي مكاسل يقول هو يدي سينج اسمه هو single father لكن سو قبلنا عروت وكتك يسوق موك that's the mean of single mother طب بضم بقى قلدوا فهم سن قال يا رب بضم بقى فهم سن المعنى يا أمل لو قلق على خصتي راح ورجعنا ما شاء الله عيالي بالتينج الحين دخلوا الجامعة بعضهم والحمد لله الحين جانا وترجعنا شفتي بعد ما كبرتي بعد ما كبرت وتعبتي ترجعك يا الحين صح تعبت نعم قل له اركب اركب كل اركب روح السماء كل شيخ لا ول من آدم كو إنه كلا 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 كان عروته كلا كري لكن مركي عروتي بوينات هذا قلت لي أي كان معه ذاك صارتو إمك كلها أترجاك ليش ما يترجاك لما كان أولادك صغار الحين أقول لهم أب الحين أقول لهم أب شو يعني إيش الفائدة الأم أنت غائب عنهم كام سنين وشان تجي لهم سبحان الله أنا ما يعني ما أشجع anyway لكن وأنا قفت الطوقية شو ما بتش زي ما كان الحمد لله عيالي يعني صح أنا أدوم وأنا يلا ونقصري ما شاء الله ما شاء الله وحتى ولا الكدالة يوم الكدالة لما نمشي مع بعض يقولوا لي انت اخواني وكو كاس ده هاس وانا كو شيء يمكن كل هذا تقوى ولا الكدالة يو الكدالة يو الكدالة قفكم مركو فوق الخمسين ويخلف او فوق الستين محلول علي وو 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 الكدالة ود كابط نشاي طب انا ميل رايح لك قاعد ها اما اوو انا قد اي رير بابا هبينو تنير قصده والله عاو قصد اضاب عاو افكا ان المريكه جبت الى صار هذا شيء إلى يربيد ما تلفون كي يصير كل هالشيء حتكيا و 12 years old ما شاء الله هي 12 ما تحسب الله مصاب ما تحسب واحد تيس دقده بهنس إلى يروح شو كتهرجس إلى صار هذا الشيء مقالين هرجس واحد يقول هو يدي أبا is very old father she's only 12 years والله بيت تبين تروي يعني واحد واحد وهو يدي واحد قبل old man سبحان الله وهذا أبوها أبوها رجال كبير يعني أمها تزوجت راجل كبير عشان يمكن عنده فلوس وبيسات مركا عروتي وين مركا أدي وين جو عروك هذا لا ما لا كان قاضي عروتي عروتي بحثها نقولنا يا ويش شلون أدي بان إسكول كنا جين إسلام بان أدي إسلام إسلام بان ود ودي راح شلون يسمى وقتي نقول عروتي راح يكون في عند مركا ديرت لا كان قاضي عروت هذا لبود بود يصير وقته يسوي يقتل ويسرع يسار إسكول دار إسكول سبورت إسكول لكن لما تخلي في ود كده لا أما أدو وين المدة هدي ما ذا بحمل كلام ما بحمل وحول بس عارس هبلها الصومالية أملي ودن كني شوغة بيشة ودن في شوغة يعني مشاكل هو حكفر هرت انا ودان وقد جايه واي كل ولا مقله يذكر وين مقله ينحب لها يا ريت بتلاقي 15 16 تتزوج صح هذا العمر اللي احنا نتزوج فيه صحيح ولا على صح صح لكن اضيال وين والله اغلبي ودوني وكلام يبقوا محتاجين هبله كنا وحوين وحكي قاعد البنفيت وحكي قاعد يعني يستفيدوا منهم الرجال فأنا حر الله حبلها يريرا ورجي إذن لا لأيك أو إذن يعني سكتاء الدهين دونك إنت أضياش وويني لعقت لي هدو تيدن توري بقل عرور الصورة لي بقل ناوض لي البوء تيجي هيدي موسن هيدين أحسن لكم تتزوجوا رجال أدوكم أما كنتم لكم فيو فيو يوز والله بلا حنونك وحبا كبضرن بقف وين قرسو اسكو خورا يا براي يا اسكو حبد دركي كولا وحبب مبداي حتى ما حنون ان دا دوا دور لو شبا يا مرايد لحدي هي رفاض ما ما دخي با دقدقي كي كلام عنيا كي كلام عنيا وح والب عليس ادي يا بابا كوكو دعي حنون انا لغرن دولا هينبا والله بلا ورد داد باو بعيار صح انا رنت والله روح كلت لا مدرو مدرو ما حنون كوكو دعي انه يفهم انسان ويسو دو دو افر سنه شسنه كلا وين انت وح كفي لكن ما كان اسكو قادد اوغا وابار جو انه وين بوحك لي ربي كود بري أنا قد أذكر أذبح الجوسة والشجر أذن وأرجع أرجع والشجر عندنا كم حبس هذا واحد تري بركو إلى هذا أبها يجي أبها ي أبها يجي وأبها ي هذا يصير مع أبها كوين أنا هو إذا يجي أنا شفت كتير وأنا مغلو حياة باصوك ما كواحد في عم بالقف اسكو نقص تين نقص نقص إنه واحد هو مصيبة أذبح أنا يصير كسر لايكت والله ولا يعني سي ملاذ واتساب ملاذ يعني سي واتساب ملاذ حبيبي والله انا واتساب تلفون وربي انا كي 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 كان راسه هذا البرايفت كان كو غلين كوسين يا حبيبتي صح حبيبتي الله يخليك وياك حبيبتي وسلام ددك جوغا حقا سو دنا ولا لمعان ادغ الله كو حفظ لك كود دو خا غير اسك سب كور لا هي ولا لا هي هي السلام عليك شكرا حبيبتي والله بلور دو خن واعجيب دأذنا وحي عيارتها دور وين والله دوتك مؤغة لكن مركز هدو قشيد بطاسي يعني قشيد افنحاس افنحاس مكا ساودي حق قشيد والله صادق صبح دواء ضغطة دوخة دوخة كرا عين الله حاجة واحد تقول دوخة كرا
waxay aba idin qalqalma hablo yeena mooba xaqiiqda runta fiican wallahi dadkaas xitaa xanuunay leeyeen hadhu waxa kugu soo baxay neers adiga baa noqonay neers ba gabigaag ba sii qaad soo qaad xabaan ilaa wati baa ilaa tanaa ilaa waa badda wakhaysa wax la sabar imtixaan kan war ila nisladan iladan iyo bilaadan waxa dhaqtar kan aan joogsan lacag ma lahayn waa badda wakhaysa adiga wad islaaweysa xarun ba ku sugeysa marka waxaan kooran la ragala iyo dumar oo isbaar xarun waxa jirta qarsan la soo qariyo hadhu gabadha bar waxay ugu tiri nin baa meel gudbari wuxuu gabadh baan guursaday shan dad baan baa jiisa ku dha safarka oo wada kiniina wallahi oo billahi oo tallahi warun waan wax been idin shee qasaman bilaal cadaan wax leedin kale darajada idin ugu siinay shan dad baan baa dawo waa madax xanuuno waa kostraalo waa dhiig karo waa toobada macaan oo kano waa kano bismillaahir rahmaanir rahiim waa dhaqtar caadi oo socda marka dadku ay taas u qareen xanuunada waa ilaahay ba kaar xanuunka laakiin walaal inta hadhow mufaajaad ugu noqon lahayd de waxa ay fiican inaan u sheegan kor walaal waxan qaba dhiikar war waxan qaba sankor war waxan qaba tayrot baan qaba war waxan qaba cholesterol baan qaba war waxan qaba mid xitaa shaki baan qaba xanuunka shaki la yiraahdo xitaa kinin baa loo laqa shaki dad baa xitaa shaki moogta umka dariiqa marayaan walaal arkay malay arkay hadkiisa xitaa arkay marayaan hadkooday bay ka carraanba eriyadan ba wallahi oo billahi oo talaa wajiga dad baa xitaa dharka xiran oo xanuun oo dhan u dhamaado dhaqtar baa tiguna ka baqa dhaqtarka yalla dad xareen bay leeyid marka waxyaabaynu qarsanaabaad ay ku qarsan marka wax fiican qofku xitaa guursan inuu kaado ruuxan qaba dhiig kar inaa marku adoo hadaad qof xanuunsanaysa guursato habeenkii ku bashaaqiyo oo bashaaq kula galo oo ku dhamaatiya kaa qabanaya xaqiiq raac marka naftaadu waxay ku jirtaa halis bay ku jirtaa moogta wallahi alcadiim dad xitaa waxa jira pressure qabo kirina waa weyn qaato intaasoo miligram qaata habeenkii oo liqa ka waran beri baan u gabadh raaco wallaahi alcadiim baan kuri clip baa ugu jira maskaxda clip waana ka sheekeeyay boqol goor saqdi dhexleerka lagu saa dabaleer lagu saraada halkana clip baa ugu jira clip ina waxbay kala bedelaysaa war rabbil kacba waan sigtay ana mucaawin aan u kaxeeyay qofka wallaahi alcadiim mucaawin aan u kaxeeyay laba qiso ay soo maray weliga miilaa labada qiso midna waxaan geeyay wadan baan geeyay intay isku buuqdo stress ku dhaco maxay tahay hinaasa ku dhacay ba diyaaradda dhexdeeda bay ugu bilowday kilamki depression dhaqdhaqdhaq markaan saa uga degnayba maxay tahay lacagta waa isku lagu heshiin waayo tabaadul fuluus waxa la garanayaa waa boqolka dirham waa intaas inta ma taqaana ma jirto oo wadani weligeed arag marka dadku waa ka buuxaan dunida taana in la isbaadha ma xuma wallahi ma xuma walaalayaal xaqiiqatan waa kuwa ku dhammaansa wallahi wax kilib maskax waa xanuunaa jira dad baa jira maskaxdan dhagaax dad baa jira mishiin ugu jiraan wax maqal oo aad waxa aad la sheekeyso adaaba sheegayo waxaan dhagaax culus leh maxaa in qofkan mishiinka buu ka tagay qadoon mishiinka buu ka tagay dhagaa u gashanayo codkii desinaya waa xanuun laakiin adigu waxaad leedahay qofkaad leedahay wallahi way dhacdaa way dhacdaa wax walba adduunka anigu waa la soo bandhigay wax walba waan arkay indhahaga xitaa ku arkay anigu marka waxyaabaha oo xanuunka oo layskuma nacay laakiin sheeg laakiin intuu qofkii ahow hadhow uu kugu garan lahaa rafaadka hadhow ka iman lahaa iyo foolxumada ka daran war waxaasaa in adeer uu qaba waxaasaan qaba waxaasaan qaba waxaasaan qaba yaa hala yaa hala may diiday maca alfi salaama laakiin maanta oo dhan qof dhegala la hadalo ama qof indhala in lahaysa in lala ood baxbad yani waa caadi waxaan ilahay baa laakiin waa qofka u sheegtay xanuunadaada maanaad ka qarisid markaa taasna dooqa ka mid weeyaan ma lagugu diidi miya talo ma garanay laakiin waxa ka xun intaad been u sheegtay hadhowna waxay kugu qarxaan wam hadhow sheekad wallahi noqoto ya samaawaad cirka isku shareerto wala hadhow laga xa laakiin marka waxa runta sheegtid waa laga xaajoon karaa wixii waa la xalili karaa wixii waxaan si ku yimaadan ilaahay baa walaal ii keeno maxanuunkaad ugu nacsa walmay kuuma nacay xanuunka macaan ilaahay baa ku garan ilaahay nuu kaa qaad subxaana watacaala laakiin waan been baan kuu sheegaya mush macquul iyo jaamici baan ahoo waxbaan kasoo baxo waxbaan kasii baxo war niyo jaamici naag iyo damaamatida waxaad baratay intaad baratay suuqan ku maraa iska dhe laakiin waxaan ahay b s g hordal baanaho waxaan ahay mushcaarif esh professeer baanaha waxaanahay professeerad baan ahay ama doctor baanaha doctor ba dadku wada yihiin bemkeen mush doctor baanaha kuuli baana ku dhaama waxaad tahay shaksiyadaada don light lain hadhan waxaan guri baa imanaya waa lasoo dhexgelaya waxi baa la ogaanaya baddan soo ceseyn jiro dhulkan soo rinjeyn jiro abeba maraakiibta cirka kulahaayo maraakiibta soo degayso soo socoto soo socoto laba filood baan ku leeno xaggano beertan dhan baan leeno ma cindak wala shay tadlac kaxyaan hadhowna runtaa imanayso runtaa been baa lagu xero gelin jiro run baa lagu dhaqaay is not gonna work no anymore taas way dhammaatay daas zabana raax khalaas dadka way ilbaxeen waxay qof walba wuxuu doonaya inuu nolol fiican ku noolaado xaqiiqo reality oo laysu qarin marka tan dee xanuunkana bashaaq iska waad gaarkay inta naaga ninkeedi dilay uu kow ka siiyey iyo qof hinaasaay oo dharkaagaba ka shakisan xataa waxa laga sameeyey majaajila laga sameeye sorani jawa kuu ka sameeyey qof unsaa u arano waxbaa ii uray waxbaa islan kula raacin ama ayba halow asalaamu calaykum.
aad baan ku salaamaya walaashay macaani magaca khayr allah ku siiye codkaaga fasiixa baan jeclaaday muniira walaal iska waran macaani ma dadkii baan kala garanaya madaxii bay weynaadeen bay hayay muniira iyo waran walaalo alhamdulillah ma shiin galaano aad baan fahmay intii aan waxba la isku gartay agoonka haysan miya barigii agoonka منيرة ولا لا إسكور ولا لا في عن تنادر الحمد لله يا منيرة عاود دوخن كهذا يا صاحب إيش قياسك تتوخي فان هذا ما هذا الله يلا واو ده إن هذا الواحد دتك فراولة صدر هي تشعل كس أنا واحد تشعل حاسد مين موكت إلهي كبرى كدوخة أول معاني حتى ما دوخة قبلها كلام محاد دوخة كويش هذا مو واحد دوني سموه ده يمكن قبلها بيحكي كلهن سكس باك بدون تشيم كلهن طقوع على الرودة يسكعي منهم حوق يا شو أحد بنا منير أنا ضدك والله أكون له تليفون والله عقتها أحد بنا نقوم هاد عيني يا منير ويسوع عنده أنت هذا وخطك واسمع لكن إن شاء الله والتراين هسا ما يواتساب يا فري وأنا يا تليفون كان باسورد كيسي قالوا ما مكاسانا وحي بان يقول عصر عقدين لكن إن شاء الله واللي تسون مركا منير وحي دوخ بان هستاد دوخ إذا الله ودي أحد بدين سلام يا أصحاب تيدا كم أنك هادو بان قدال كاخرين دونا نورادا نورادا إسكير قص لنا والله يدوك والله بيعشوا وما لقوا ولا قلت لي قف صونا قلنا مشرتو بشارة بدو وحي بنوم بنا دافع استرس كيس كقارة هبي ونقول نفط هذا أدوك ما ويلي ضفك بن آدم كده جها هود جن وش الغوشة كم غلطة وتأكل كسي ده وش عادي أكل قوم من أم مسكح هذا دي عقل جاو كوت الماما يعني نقف متشورة تقول عليه قف يا رمتشر ما يشوف فيسبوك يقول ترى عرور متشر يعني وأنا أدوك نفط هذا حكون تاع أدوك حكون صحائي وحكون غلط كذا أق يعني لو بشكرين بن آدم منها كه بيسن بن آدم منها أورن كعصا إيدنا كعصا إيدنا بن آدم وحبكم هذا أدوك هذا نفط هذا نقول درس نو ونتلي وتروت وحكون شيء غرنت متشر تموكته وهو ده لجوي يسال سال مر كان أنت كل هاد هوصل قبل بس اللي أنا كده كل هاد صار لي على هاي أدو نفط هذا قنعي ما حد كل قنعي نسأ وحنا نصمينا مصاحبة وحنا نصمينا مقال أدو وأنت مراد استأكتد مكو خلضنا وحنا نصمينا زامبيا هلا وسلام عليكم عليكم الله أنا كاسو وكهاد لي زامبيا أوف عليك وذاك يا أهلاً وسهلاً ولالكي هلا وسلام عليكم عليك السلام ورحمة الله وبركاته والنفيسة لندن جوكت ولالأدم نفيسة ولالأدم أدم كوسو دويني ولالشي خالي أدم كوسو دويني ولالشي معنا نفيسة سودو ولال قلبي هبي معنا ونعكسن هبي معنا ونعكسن يربع قصر سبحان الله ما شاء الله برنش كمر دوان كوسو ولال قصر قصر كن يدك واتكوية حتى والا قصر محنك أويان كوت معبوسة وانا دوخة نفيسة ها نفيسة ما شاء الله تبارك الله الهسخور بس كاين يربع نفاور شدو انو تعالى ما شاء الله برقرام الله دي وناك جاقة إلهك بركيو جزاك الله خير نفرمتين وحوران لها قبلها يويلل با دي قفك إسلام كا مركو ورطة قفك ودورنا يوكل بالدين تا لكن دين تي بها دل اسكوك سوق على أمالي ماش خميس كي عدا خميس كي حضور فضل باكا تيميد مركا يقر كي وين احنا لمرنا اي ولا استقد بيمد ما شاء الله انا وانقع على اصحابها وانقع على فردان كرانا قبلها يويلل شبا دي قفك ابن آدم كا هي هرطة صدح على مبا صدح على مبا هسكي لاليا هيه سعيك فرها بدل يقصو بود ديجا وكان لحركي فلاورك هذا يهرت هوش لا يسقيل عليا يا حي مانس حنا النقص يقص رجي بق رجوا صدح وويل ده وقف عياله دلني يا قيد أولي متشور حين ووالم وقف دلني يرمعنا وويل يمحالي ره ذا يو مد بلي مانة يريل مان ريل مان عدي مو أجان كرتوا وحوي أكون كيف مد بس قد احترى وحكي رجي بلين مالي ريل مالي يوي صدح لطفا رجي صدح لطفا مركو المها قف قيارينا دي وحوم أوغا ودي أساقي بابا أدي وقد وقنا يا إلمان نقونا يساوا أدي يسادو دبع الرئيس مركو كاس وقتها يلسكا كتامين حيالي عقل لك أجيبا ويرانا لما قف قاير قف قاير مركو دورتو أبنا ودو قيسا أنا أعرف أن هذا هو بلي مان با ما شاء الله كوبا دن رقيقة
حق إلهي هبركيو لكن وحق بدن بليمان بليمان هو حد كل ويقعنا أدب وهذا المعاني هرت very sweet voice وأد وهذا المعاني ها سقوا I love you حبيبتي فاولي يهسل غوضة وخنا يعمر بردن واصل صورنا ولا يسيني مركة بليمان أدب وتعيلك سوفر بدن يهي فلاورك سافر بضن I love you دي سافر بضن محالي رهذا إن كولك سافر بضن قصرك سافر بضن فنانشيالك سافر بضن لكن حقيبك وقارسيني يعني وانت يرى وانت لوكت اللي سو قلي سميش ودوني خلاص مركان مركا ميش ولوكت الدوني مركان لسو استاكتان ادو كاقس برحو بريك وكوبتو كلو ميش اردي سوچي خلاص مركان لإيمان كان لقر راي مركان وحا لقيا مركان وحا لقيا وانا ديري انا ادو قشيد بان اختر نما دي اختر كباد نقود ادو كوكود عدو بدا حموكي كوكود عدو خلاص با absolutely مركان dadka inta badan wallahi boqolkiiba 80 ba dhig kara waxa nolosha meeshaan wadamadan ay la ciirciirta wa bileeman iyo dagabar bilee wamana noo jirta gabdha waxa jirta ma sha Allah iyaguna ay khayr badan ha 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 kabu ha kabu han dheela jac dheela jac baa dheela jac baa ku jirta dheela jac baa maqan gabadha dheela jac laayda baa jirta waxa waaye gabdha iyo ragaba waxa ku waalin la especially tumarka een aan qaadano buug iyo qalin aan baranno xaal yiraahda taaqad bin aadanka astaamaha way inaan barana Allahu akbar oo beenta la iska daayo astaamaha la barto waxa yeelay qofka bin aadamka ah in culimadu way ka sheekeyaan habeen iyo maalin laakiin cidima dhagaysato qofka markay barinays way inaan konton su'aalood ku diyaarsato oo weydiinaysid baa oo adu asid diyaarsatid asid diyaarsatid su'aalahaas waxa kaaga soo dhexbaxay qofka personality-giis waxa kaaga soo dhexbixi kara dabiicadiis maxaad jeceshahay meeqa cunug baa la dhali lahaa waxa soo dhan kaad weydiiso qofkii inta ilaahay isiiyo kule inta ilaahay isiiyo waa goorm haye halle israaliyo insha allah in kulba su'aalo muhiim ah oo diin iyo maadiba ah qofka ugu yaraan konton su'aalood inaad u diyaarsato arwa maqnaysan ragga dumar maqleen konton su'aalood caawo mid kasta qaliyo buuga soo qaato kontonkeeda su'aalood ha qaybto ha ka dhaadhiciso hawsha qofku wixii ka baga jawaabaha qofku isaga ka fahmay markaa mulaxas kalaam hadalka fiican uga soo baxaya exactly sababta qofki markaa weydiiso shanta sano soo socota maxaad jeclaan lahayd wuxuu yahay balaanka shanta sano soo socota balaan boo ma haysto ama wuxuu de ku hamina inuu sameeyo ama inuu noqdo markaad weydiiso tarahay shanta sano soo socota maxaa ku qorsheysan what's your plan indhi uu taagaya daawo miyaa waru haynaa ilaahay wuxuu keenaan ku xisaabtamaynaa halka qofkii waxa kaaga cad inuu qof bilaa hadaf yahay oo ariyallahi barar barda ariyallahi barar barda ku noqona qoloyinka ariyallahi barar kaasoo kale tadde waqtiga ay ku malumineysid ee su'aalihii kala xaka mid maxaad imisa ir moodba jeclaan lahayd inaad dasho wadankee jeclaan lahayd inaad ku noolaato in maxaa la yiraahdaa jecel ka waran in maxaa la yiraahdaa you know waalidka meel ka waran hooyada imisa jeer baad wacdaa rasuulay wallahi bishii baan marwaca dawa asawaladiin magacaas waalidiin baad guriga soo gashanay a'uudhu billahi qof waadi bishii marwaca qof waadi bishii marwaca marka waxaan kale isku ilaaliyaa haye kiisada nafisa kiisada haddii ma tsheegine كان صدق حق الريال مان وا شاكت الريال مان ما شاكت الريال مان ما شاكت الريال مان وا شاكت بلاي مان ما شاكت الريال مان ها بلاي مان ارتبيعي الريال ماني وقفك خيارك مركيبة الريالة تلك على هلا اسلا مركيبة ويرا هذا نورا ينوح وما هيستو وصان باناي و اكزاكت لسان صاناي وندقن كيبو وصان وسؤالي هنا mostiga ka jawaab haduu konta bi su'aalo sadon ka jawaabo si sax ah dalwaatka kale wad iska tuuri ka dhaqday labaatanka in diinta iyo de akhlaaqiyad kaysa ku jiray warun warun marka real man kiina ee daboorsada daba taale way ilo weeda marka real man ka how to find the real man that's the question tonight how to find su'aali boorta kaaga soo dhexbaxaya number 1 بنتيسو ما بدنا ورنتو اسكا شيغيا وا ريال مانك على ويقان وا اسكا فخري ما خرش لا صوت ورنتو شيغيا وحبي لا فاني ما هي سرما سران لي باور با لي ما اورنيو وار عليا نار مالك ايير سفيره دا وانا هيستا ما بالكي ما ما هيستا وا لوغي بس كسرع لكن دي على غرنتو كو شيغو ما دوخي امين اس ريال مان ويان ما ودي لا ادو لعبتي لعبت تكدب عرب لا ميل جاري ما يسموك وار لكن رنتي وكو سو وجهيا قفقه ريالكا
real man kira meel iska ma taagnay hadii meel buu ku jiraa ogow isaga real man wax walba qof walba hadalkiisa xitaan wax baan ka dhadhamiyaan isku wada dardaraya insha Allah ta'ala aan ku soo khatimi doonaa en horta doq waa ajeeb reality doq waa ajeeb waxan doqa bin aadamka la yiraahdaa wuxuu ciyaaraya door weyn buu ciyaaraya doq bin aadamka en lagama yaabo anigu Amal Kayse in laygu qasbo laygu raado maanta Amal Kayse ay telefoonka aad haysatid galkiisu waa casaan en maaha casaan ma jeceshay aan ku raado wal doqan hadaan jecelin ma iibsadeen because waxaad jeceshay wad iibsan kartaa moogta waxna waa wax doox aad iibsatid oo marka aad ka xiisay dhicayso doox la yiraado waxna wax aday ka soo go adiga doox kugu jira aad jeclaatay marka guurkuna waa caynkaas marka horta yartahayna mabala habad kuf kuwa badan marka aad yartahay laakiin marka aad noqotid qof majuro oo maskaxdiisi ay buuxdo waxaad ka faa'iideysaa qaladaadkaaga hore inkastoo aduu qaladaadkaaga hore baad qalada u haysano qofka duu aqli iyo cilmi leh aqoontiisa ay hagayso ruuxa bacaal ku soo qaadan jiray halo salaam aleikum munira uu kaa go'ay munira telefoonka ma ku daashin lacagteeda ka dhamaatay walaalkii waxaan isku dayay insha Allah inaan idin soo furi doono whatsapp walaal ii waran walaal macaan munira maxaad ugu darsan madaxa uu kaa go'inay khayr Allah ku siiyay dookhan kaad leen caawin alhamdulillah waxaad weydiisay khadna tare waxaan kaa leen munira dooxa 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 gu'aankii xag raga dooxa baa laga leeyahay dooxa waad waad haysa taay hadaba dadka haysa u sheeg dooxa maxaa dooxu yahay الف مبروك الله يكون داي دوخ حق ودي ايه ها ها حق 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 قال صح وارو الحمد لله انا ريق وصلت سبع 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 طبابو هسه اكسرسايز كوا عجيبه سبحان الله كاهر كينيا سبحان الله وارغخيس مركا واخ كيابت سبحان الله لا يرادا كور ما اي قفكو ان قفكو شركيسا عافنا دراديو سو سو سبشقاي واخ فيحان اكو فرحان يمانو ومدرسه تشين كان تاع مدرسه تشين كو واخ فيحان ابو قفكو تشريسا سو قريو سو دياريا دغري دغني واخ فيحان ها اسلام اسو ديديده يقفكو كبخاي ستريس كان ان واه جيمكو عافمادو ديغاغا فرفور مايا سدا غاريغينا واسبير بار جيمكو موكتا قفكو دونا غاري سريد كان بدلين او سيرفيس او سامين او ام او تي او سامين رور تاكس او سامين موكا حين كلا غاريغا موكتا وكو خيلد بخاي بادرو كان بني ادم كنا واخاين كلا لوغ حنون يي مد حنون يي غرب حنون يي هلكرا بوقتي وحناي سنقري يي كل واحد سن واخا كيني واد سكودا جيرتا او دمبا سكودا سودا غلغلاي او كلا فرفور من يي خبدا هذا اداء روتي اربعتها one hour hada hatta every day lugaysid one hour od socotid hatta jirkaagu waa socodaya wad dilinaysa birahan la qaad qaadiyo waxan kana waa extra cadaladka jirka bini aadamka oo inuu ku xirnaa lafo jirka oo wada lafo lafeena adkan ku jira hilibkan waa waxba sheegi maayo laakin lafahan ku jira bones ka ku jira lafeena way raad adkaysa dadkan cadaanka jiimka 70 jir bay ku tagaan waxay ka fakarayaan hadhow
صعد كي بهدو هاري تورتي والله أو بالله أو طلاه يا قف مركو كنت نقاري نحدا وا وتهجنت لبها قبر دسمة يا شركا قبر دسمة يا عافي ما تحنون مدرم يصير لكن مركاد هب سوي تراد إذا سوي ده دعدي دوفر ما شن بيحنون زعل كله مطا والله والقى ده أدي قرد نبى سوي ده خمول صن عافي ما تكاد لا دوار هسه تاب مركاد ده نكاد جي أنا وقوم أبى أحضر ونشوف كل شيء في السنة يعني في شيء ذكي أنا قربها شو ذا يروح وقت كل كل ما حضر فوق كل شيء أنت كلامك ما أنت لقيناه برا الدان قاري كورنا كلا وين شيء لكن واحد يعني تيم بنت قوان ضباشة حقيقة درونت نقول شيء إذا ما تشوف كلا عكس الله قرطه ولي جاي نفط هذا كده عيسو واحد بتشوف تي بقى تيم بنا دارك ده بتكشوفين وعاف ما أنا قلها تكتحتا ما مشكلة إنه وطن شقدي هولي خلاص هذا لا صح بس هذا دوخ أنا الحمد لله وان وان جوسي عبد القادر عا والله انتو تورقوا بلد ويقب حصدا انتو ساقوا بلد ويقب حصدا بم ومونا قاع رحاتي عبد القادر وشوق والله بلاي كمبالا والله رنتي والله رنتي عجيبك هرتو والله هرتو والله هرتو والله هدي هرتو والله حتى عروت الله دالي واق ووحي لهي كسيوا هدي لكن واحد فعلا وسم السبلان ولا عرو نرش هذه مركة تكون مشغولة ست يون يا وحتى الله بدي نسقى بقادر نفسوا يدارو كيبا كعتيبا حنو صنع سكيرا مشكور مسكح هذا مشكور حن البلان بيو بهين وحي بهين لك لو كوريو تربية الأولاد تربية دو حوي very hard it's not easy إسكندر الله ما تدقق ده دقق وما صار شيء ده it was very hard سنة ما برنا قبل أسمع لك قلت دونا سينجل ما أدري بل وش يقول دقق وما صار يقول تقاق تقاق هذا كده واحد سوى غا وغا هذا كده واحد سايا يا كل كورونا يا مك عوض فاهم البلان أما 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 غيرنا تأخر أشوف شنده شيء كله تصوبي في تاعك ما أدري هيك تبقى تايم وهاشي من كذي لكن أنا أكل عشان تقولي وزنبي أخذ من وزنبي أنا غير هاي محضرنا حبيبتي نعم جرانسي منك ما دام أشد شنو تبشر شيء زعلي قلنا لك فرايا الصماء أخذ الصور اللي على أنت له بابا كيانا وين الظل أنا أنت لهاي نسيرة على شان ده حنا قلنا حيقول كوزيس حيقول نقول نجى مرة الظل أي يوم مرة حلا أي مرة ما كرت جرانسي وقف كوف شيء جرانسي والله منيرة وفرن أدي هذا قروح بدن وفر لكن رح عفمات كيوم مياد وار أنت قارب أبدا تقولي كوي بيجس الله ما كوي بيجس يهرب يا دوا كور علي الله بس نقول دقيقة قبل نصيحة نخو سوق الكبير الله مش ما أدري سبأ عروت هذا كماني مركب هذا أنت أنا كود عند بسيج غاز كود على هين كيف فكر أما أنت دوا حاسور الدشيد مثل لو قرر دير رد بتاعناه أبو الوا سجل ود سجل ود كوسا ما ود سجل كود بتاعن كود بتاعن نواد كان ده هذا كود دقيقة نقول يا دبلا الله استه يستغل مكونه أمرا كفرنسو كفرنسو كان يلا وشان كفر حتى لو يبو شاك سكزين والان يبو كفار يبو دوني إيه إلا ذا بيكي يورنا هي تم كتو دلسة مت كلام على أساسي أدوى مسكينة وفرق كلام ريا مت كلام لغادو كيني دورا العروطة لدالة يوا مسؤولية قف قادو مسؤولات دي كسب بحين محان كلا محان كفر طبعا عروه ودادو في التعليل لها هنا هذا طبعا عروه كفانا يا مشاعر بان كفانا يا وضع عاصي هدونا وضع نقطان عروه توحيب بهين تربية حبتها النقطة أما الله بها النقطة ما صدق أما ووحين لغرحية وهو هديد من رب العالم ووح وقو قالسين بني آدم كي لهي بحيوة عروطة وهدي من رب العالم منصية قفل بوحي لهي تعليوسية كو دورنا وحكا لقا حقيم
عقيم بو كان دغ ولا ان ير ولا ير با ما جا عملي دراسه ان ير با رجا دراسه عرفت ما جوزا لا يي نبي ان ما جرت مو يبا قبل دي مسكينه تهري وشن يدي شو كغ عري انت انا قلت اس تاج من يبا فرضا او هبل ير ير اي كو كلا لا دوم يدوم بقى يدوم بتعصيدهم بتعصيدهم بهوج يصاب عيس الله يبلا بدك تجي تضرب بدك تجي اللح وأذاك الله بد أما صدق كهاد عليهم كود كي كود كي ده لا أذاك أذوم بدر بركض شوي أذوم بلو مشغولين هادو يسون وطلاب صار يوم طلاب وما ده بلو ده ما طلاب وند مركا نفسي عف ما تك شنو والله عندنا تحت وحنا كلنا قاعد بنقص الحمد لله أنا جوا كل شيء جوا حيدا وصل هادي أدب خوسي سلام يا صاحبة ده وراشة قال منيرة جزاك الله خير أختي في الله أدب ضم أنت هبلي وإن أنت حنون كندا كمان حبيبتي صادرة روح إن أنت عم تقدر كود يا رنم تقدر كم بروح هروح كبدنا حياة إن شاء الله إن شاء الله والله ده بس كده يعني مصاوك حين دي أرد مية لكن إلهي بان كبرين الله سبحانه وتعالى كصوب أنا بقى ما والله إلا قصة عن الدنيا والله معانا كت مع ضد ده حنوك وليس دبوها يعني أنت وإحنا ما الله ورنسيت برعش وقت لو قل بدل لو نقول منا يعني أنت بقى أدي أد واتش بنقول حق يرص وهذا والله المعانا صدق هذا أنتي هبلها بحسن أد بي أد بنقول بعد عيني والله عقد بضن وقت مي كمان هيجن هبلها رير كمان هيجن وشان هبلو اللي حبلو سكوس أوري جزاك الله خير أي من رأي أدب ما أنت ولا الحبيب معنا ولا أحسن حبيبتي يا تصبح على خير أيوة والله معنا إلا أكود يا حاج جانا آمين والله آمين صورة إذا كنا صحابتي هكبر خير لنا كلمة آمين قفل بمر في عنك الله ودايو هنقول نقول مركا أدب كنا إسبارنا أدب في عن طيب سان هدو أنا كلو كل من وحيابة كلو أم العجزة وصغال كي إيو صوت بانكي واو أدب بادين سلامة يا ده أنت سنعا وكسو قبل قبل يا هبين دمنا برامش كي قلقا يبقات إن شاء الله تعالى ونكاد لدونا ويقد دمبرا إنان باس وصعطو إلا يوضع قف فيسبوك يقول لك وأنا سلي دواب عقلي بقولها ما أنت لكن عقلي موج منه موج ما قرناي والله يفكوا أركي يا دروا وسوا قراعي يا دروا يقولي ترى لكن نحن بنسوي قرية حسبي الله إن برامج ترو ستوريا أصو والدوار على أنت ينود عينه نوع من السحر وإن برامج ذات ترو ستوريا قبريها نكون مشغول هاي ناس إذا نصوب بنك إن شاء الله تعالى هذا نقطة فيسبوك هذا نقطة تي في بإن شاء الله تعالى إن أد بدين تعالى ولا ليال إلهي واحد نكبري لما أنت بينه إلهي عافمة سبحانه وتعالى نسيه قف البنوح ودوني إله سبحانه وتعالى ماشي صدقه إن ولا ريال عي وحب لكم الجارة وناج وحب لكم الجارة أفعيت من قف كوي قف كوي كي كو عيت ماي بوكي لا كاسن وحب كلام هودي أبي ما متربي قف قف عيان وحب وقنا مش متربي قف متربي ماها لأن واحد رشة هوي أبا عيتم ترى دراي مركا يتولد معايو إن دوخنا واحد جيب قف كون دوخيسة أنا لقى قاضا وسو دوخيسة عياره إن وحب البنوح قسمه نصيب روح والبنا وقسم ونصيب كل كوا مال مدوء ترى جنس وحكة قصة بحه بعض لكم مثلا لكن بنت ليس شيء جي يلقوا إذا عادي هذا فرحن إله سبحانه وتعالى أنا وحى كوا قرنا إله سبحانه وتعالى هرو إدين إدين شيء يعني ما كاد أفرت عشه هو إذا على وشي إذا كنت ترتين بقول إله سبحانه وتعالى وح والبعد شد والبعد مرة يسد يمال كستاد مرة يسد بإله سبحانه وتعالى كوا قري عرف كنا وسكيه الإنسان لكن بنت بعدهم كوا وحن habla soomaalida guursana iyo ragga muslimkaana in la caayo oo maalin kasta la higaadiyo facebook la soo dhigdhigana aad iyo aad baan horta anigu aan leeyahay amalkiisa han wan aad baan aan baareynaya way waxba kama qaasibira dooxeeda dad ciyaarta wal nin muslim ay guursatay wax allah wax dhibaato ku jiraan maaha odayaasha soomaaliyeed ay ku ba guursanaya dad hablaha kale qofku dooxiisa rag iyo dumar ba dooxiisu ciyaaraya marka dooxo bilaamka loo daayo hablaha soomaaliyeedna ka daayo walxayda farabadan iyo arooskeedi ba ayan kana haayo kana aftada fartafarta ka gelinay waxa soo dhan wallahi alcadiin idinka idin ku tashaaraf darro waxaan wada qoranayno meel buu ku jiraa wada recordno wada ajirada wada yaalo youtube la sii gelinayo marka naftaadu wax la hadh naftaadu wax la xiro khalqiga ilaahay abuurtay u daa khulqiga ilaahay abuuray ilaahay ba abuuray guurku xaraan maaha qof muslim haddii guursto la ilaaha illa muhammad rasuulullah ama hawnaada ama hayraada ama cadaada ama hawl hamdu baada ee ashahaadanaya adiga waa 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 waad ajnabi ajnabi kuma aha marka dadka u daaya khalqiga dooxeedana qofka daaya caydana ka joojiya hablaha ku caaysan iyo sawiradooda iyo kana guursaday maalinta caynkan iyo qotqoti qatqati it's not good wallahi alcadim wax isfuro fal walaalo naftaada u naxariiso inta lagu dhigin hilki yara أنا جالس وقابلين حق الناس ك يا أعراض الناس ك وفك شرك بني آدم كلحم كيس عنا ولا كيس حنا تعرف كهية يا حق بني آدم كأنا لا بد قفكم بكسامحية
قف كله مكان مقابل هلا عايز على وصل قف قرا قف المساء ما حي إلا يدو يسامح هذا مكان تلا هذا شاون على يارو دوب سرعة على كذي هذا وانقف ندور على يار قفنا عايز مقابلنا يسوع قف البحر يوم براعية أنت سمعت سوق بجيبين إن شاء الله تعالى دخن وعينك لما نهبله الصوماليات يويل شيء لا سواه طلي أنت قرية سب أنت وندي المعلية أديت بدين شعر إن شاء الله تعالى دبرنا برامج كي جلس سوق إن شاء الله تعالى daqan keenu ka hadlaynaa farshaxan keenna Soomaaliyeed iyo waxyaaba inuu aanu nahay Soomaaliyeedan inuu dhaqanno haysanay iyo qurxinta kala ina ka soo sawiray sawirkaasi waxa uu leeyahay inuu yahay artist weyn yahay oo dabiicadda caynka u soo sameeyay marka qofkii doonaya waxaan haynaa fareena farabado la iibsanayo diyaar baa u nahay inaan fareemadaas idinka iibno ama qof walba wuxuu doonayaa loo soo bandhigo ama frame buriga uu ka dhigto waxa uu isagu jecel yahay loo soo bandhigo marka aad baadin salaamay walaalayaal aad nabadin jecel insha Allah ta'ala marka باذن الكريم انت الله سبحانه وتعالى نسين دونا قوه يعني الواحد لازم يحترم نفسه وما يكون انسان معقد في حياته بعد الانسان لازم يكون يعني فلتقل خيرا او تصمد ما مفروض يعني تسب الناس المسبه ما كويسه دائما الواحد يتكلم ورا الناس ثاني حكوا تغيا عذاب كتغيا marka خل الخلق للخالق خلق الاله ابن ادم سبحانه وتعالى هو اللي خلق الناس ادق ما ابورن لا انت خلقت ولا لكن الله سبحانه وتعالى قفكي والله سبحانه وتعالى لكن ادق ما تحكم الناس بركة إن شاء الله تعالى هذا هو أنت صنع كسوق بجنية جميع صاحب الحن لا يتسبحون على الفقر وشكرا على المتابعة إيوه على المراسلة وأتمنى للجميع الخير مكتمر إن شاء الله تعالى يقصوا شنطة قرفة أفرت قلنا مهم يبرامش كين يدور كونك يحترق بالشدة أنا قوي إذن تشعل أو إذن تشعل من القلب بالقلب أتمنى لكم النجاح والتوفيق وتصبحون على ألف خير ومع السلامة باي باي.